مساء الخير مشاهدينا الكرام، نرحب بكم في عدد جديد من حصة غير فوتها. غير فوتها لي كما في كل مرة تجيب لكم ضيوف، لكن قبل ما نرحبوا بضيوفنا اليوم نرحب دائما وابدا بالقبطان ورقم 10 ديالنا عمار عمور. اليوم عندنا ضيف ايضا من نوع خاص، هو كان من نقدر نقولوا مليغو في 2004 في كاس افريقيا في تونس، جانا من فرنسا خصيصا لغير فوتها. تحيه كبيره لعبد الملك شراد. ضيفنا الثاني بعد عبد الملك شرار هو نقدر نقولوا راهو في الطريق الصحيح باش يتوج ببطل هذا الموسم. استقبلوا معنا المسؤول الاول لشباب قسنطينه السي طارق عرامه. كما في كل مره عندنا ضيوف نقدر نقولوا ما عندهمش علاقه بكره القدم لكن يتبعوا كره القدم. ضيفنا الاول في هذا المجال هو الممثل المعروف مصطفى العريبي، تحيه. ومعنا ايضا المفنان والمغني شاب وحيد، تحيه ايضا. بيان سور وكيما في كل حصه استقبلوا معنا الكرونيكور تاعنا فيليب الجزائري، تحيه. فوالا مساء الخير مرة أخرى. كما تشوف عمار قبل ما نرحبوا بضيوفنا خاساني راهو غايب علينا اليوم، ياخذ مكان كريم دونك فيليب الجزائري. نعم رديتها في كل مرة توجور في دار رونديفو. مساء الخير. نرحبوا تاعنا بالجمهور اللي حاضر معنا. نعم تحية للجمهور اللي راهو حاضر معنا. ونرحبوا أيضا. نعم تفضل. سي عبد الملك اللي بالك عندي بزاف ما شفتوش واليوم شرف لينا انا وكان حاضر معنا. تفضل. عبد الملك شراد اللي يتقن العربيه والدارجه فريمون على بيرفيكسيون، دوك راح يهدرنا يبقى ان ايفور باش يهدر بالعربيه اليوم. عبد الملك شراد فريمون سي ان بليزير، يعطيك الصحه اللي جيتنا من فرنسا فريمون بوغ غير فوتها، ميرسي اونكور. بزاف بارتاجينا. طارق عرامه مساء الخير. مساء الخير اسماء ومساء الخير بالحضور والجمهور وان شاء الله نعقبوها تسمعها ان شاء الله. ان شاء الله مصطفى العريبي سا فا فو شونجي اليوم شويه دي بلاتو ان شاء الله. جو كونتون، راني فرحان اللي راني معكم هنايا، بي كاين دي ايرو راه معنا دونك سي ان بليزير. ميرسي بوكو. شاب وحيد مساء الخير. الله يسلمك. مساء الخير عليكم ان شاء الله نجوزوا ليميسيون ان شاء الله. ان شاء الله يا ربي. كما قلت لكم محمد حساني راهو غايب علينا، غايب علينا لان فضل يروح البرنابيو ويشوف فريق المقابله اللي كانت كبيره بين ريال مدريد، هو على بالكم سان فان تاع ريال كونتر البي اس جي، وبعثت لنا قال لنا تحيه من برنابيو. نشوفوا التحيه تاع حساني للجمهور ولينا ايضا في البلاطو، شوفوا معنا. السلام عليكم. السلام عليكم، معكم شاب حميد. خويا راني في برنابيو. خويا عمار عمور خويا. كوش تلعب في هذا الصطاد. كوش تلعب في هذا الصطاد تولي نضربها فات تقعد بها لاغري ولك حاجه. اي اسمع يخلينا من اللي عباك لي روبورتاج تاعك هذوك في الصطاد تاعنا هذيك، انا راهي بالو لي حميضه ماشي دي صطاد. نسيم خويا تيزيفو، هذا غير تيزيفو تيزيفو خويا، مانيش منجم. شاب حميد راني ديجا كريستيانو طاني رونديفو هنا في برنابيو، انا غير نحوس عليه ما لقيتهش. راني من نرفي البرد، راك تني ما كلف ريت اومليت لا والو، راك غير الحلوف راه يدور هنا. غير فوتها انا ما نجيش، غابغي فوتوها باش نجي. راني قاعد هنا غادي نديكم الكونسيبت ونقعد هنايا مع لي زارتيست تاعنا. خويا نعيش هنا، نعيش نرقد هذا البلاستيك هذا نرقد فيه، ناكله ندير في الكسره وناكل هذا البلاستيك. وراك زبنا، وراك بلوغين، وراك سفوحي، وراك زيوي، وراك فاوت. خويا روحوا شوفوا لي ستاد. هذا سان جوين مين كمل قرايته، هذا سان جوين مين كمل قرايته قسما بالله. ويحيى غير فوتها، ويحيى الجزائريه وان. تحياتنا لزارتيست. تحيه لمحمد خساني اللي دارنا تحيه
من ستاد برنابيو وهو فان تاع الريال وممكن من ساعه يلقى لنا لا فيديو اللي بعثها لنا ايضا بوندون الماتش يعني في اللقاء على بالنا بلي ريال مدريد كان خاسر وبعد عدل النتيجه وبعد الثاني والثالث دونك كريم ضيعني شوف هكذايا ضيعني اختي ضيعني الملح ضيعني دار لي السكر وهرب عليا هو خصنا كي الملح زاد لي السكر لا اله محمد رسول الله معليش الوغ نتاع على بالنا شراد نتاع تسبورتي بي ان جي دونك زعفت زعفت مي سي فري كو سي ان ديفيت كي لورد مي جو بونس كو باري ا توت سي شانس او ماتش روتور دونك بوركوا با ليكسبلوا راك مامن بليكسبلوا انا مع باري انا كي كنت نلعب كنت معاهم دوكا حبست مازلت معاهم داكو دونك راح نبداو كيما في كل حصه بصح وقيل فيليب وخيلا محمد خساني عم يقولوا لي في لاريجي ما جاش احوا في المطعم بعث لنا واحد او ها ايه مرحبا بكم لي زارتيست السلام عليكم السلام عمر خويا وصلك ميساج تاعي شاب حميد صح هذه ثلاثه وتنوض هيا تربح هيا قلت عندك زربي انت مهبول سياسي ما تديهاش اخويا شاب حميد مساء الخير السلام عليكم اختي وراني فرحان لاني معكم اليوم مصطفى العريبي خليني نشوف مصطفى العريبي كنت نتفرجك في روسيا اخويا المجد درت فيهم رايك شاب وحيد خويا مرحبا بك الله يخليك وشراب انت مهبول سياسي ما تديهاش اخويا مختي خير مرحبا بك معنا وتحيه لان محمد خساني ما خلاناش وحدنا بعث لنا شاب حميد دونك راح نشوفوا اول روبريك تاعنا اللي كيما في كل حصه واش صرا عندنا نشوفوا واش صرا عندنا هذا الاسبوع مجر إغيلوا من ناد اللي راهم في فترة راحة مريحة منذ أسابيع رايحين يرتاحوا مرة حاو يبدأوا الخدمة ويدخلوا في المرحلة الصعبة ويدروا وش راح يصرى لهم في أول مقابلة اللي رايحين يواجهوا فيها منتخب تنزانيا في 22 مارس وخمس أيام بعدها ضد المنتخب الإيراني الأولى راح تلعب في 5 جويليا والثانية في النمسا بالتحديد في غراز المدينة الثانية بعد فيينا واللي يتواجد فيها ملعب اللقاء اللي يتسع ل 15,000 مقعد وين بلا شك أن الجالية الجزائرية رايحة تدير صدمة من كل بلدان أوروبا كالعادة بيان سور رابح مجر راح يتنقل بعشرة ولا 12 لاعب محلي والباقي ميد إن أوروبا كيما العادة تاني باش ما يغضب الراعي ما يجوع الديب شكون اللي يستهلكم في لاسيليكسيون؟ جاوبونا من فضلكم نور الدين كالعادة كان مريح في القهوة جاه ينكو التليفون من عند لافاف قالوا له هاك قرعه راك انت الاول فيها ليكيب ناسيونال ابخي ما راح يلعبوا ماتش اميكال مع منتخب فلسطين وبداو لي كوتفيل هذا يعيط لهذا وغدوه من داك طلعوا بها في لا بروميير باج وسي ماجر كي شاف البندي رحمه على هذا الماتش خرج بتصريح نفى فيه وجود المباراه في البروغرام ديالو وهنا وين وجعني قلبي صح على الصحافه اللي في كل مره يكذبوها يقولوا هما برك اللي يحبوا يشعلوها لا فلسطين راح يجيبوها ولا مباراه راح نلعبوها والله ما فهمنا اذا صح ما كاش منها ولا نتوما اللي لغيتوها على خطر على بالكم لو كان لعبتوها فلسطين اللي راح تكون في دارها وتولوا نتوما ضيافها وحتى العديان تاع زتشي وماجر راح يلقاوها اون بون اوكازيون باش يحطوا لكم سعدكم في يدكم وين ندموكم على النهار اللي خممتوا فيها تجيبوا فلسطين تلعبوا معاها في عقر دارها شبيبة القبائل ما هيش غير أزمة فريق ولا أزمة لاعبين ولا إسرديين وإنما أزمة رجال وصراعات مسيرين يتكرهوا بيناتهم ويتحسدوا كل عديان الغيورين اللي يوصل للحكم يقول لك أنا باباها واللي قبلي قاع موها ولو كان جيت مقبل النادي ما يوصلش لهذه الحالة وحتى اللي حاوزوه من الباب تلقاه يطل من الطاقة باش يسيه يدخل وإذا صابها مغلوقة يدخل راسه غير باش يشتم ويسب ويحطم ويكره الأنصار في اللي راح حاكم حنا شي اللي هرب الغاشي وما خلى حد شي وفرخها وخربها وطربقها مازالوا اليوم يعيط باللي من لالا راح يحبطها ويقتلها ويدفنها تقول المناصر نساوي نخلاها والوضعية الكارثية اللي كانت كي كان يحفر في قبرها بعد السي محمد الشريف حناشي اللي حاوزوه في الصيف صدمي ما طولش وتصدم وبالاستقالة تقدم في الخريف واليوم نور الدين سعدي عنده حسابات يصفيهم معايا ريشان اللي كل يوم يقول عليه عيان
والله غير عييتونا وعييتو كل محبين شبيبة القبائل اللي تمناو يسمعوا في عيلكم وماشي السم والحقد اللي خارج من قلوبكم. يا سيدي لي زونترينور ديالنا ولاو يخافوا يدوا طريحه من عند اشباه الانصار. ايه طريحه، وهذا الشيء اللي اكدو مدرب شبيبه القبائل نور الدين سعدي اللي قال ايزون لو دووا دو رياجير كي ما بروش با كي ما غريس با فيزيكمون سينو لاغريسيون فيربال اون ايتابيتي. وسعدي ماشي الوحيد اللي تعرض لهذا الضغط، لانه قبله كان يوسف بوزيدي، الاخضر عجالي، فوزي موسوني، بوعلم شارف، والقائمه طويله تاع المدربين واللاعبين اللي تعرضوا للشتم والسب والطرايح من عند الانصار، والسبب نتيجه مباراه لا تسمن ولا تغني من جوع. وهذا الشيء اللي صرى للاعبين اتحاد العاصمه اللي زدموا لهم لي سوبورتور البلوغين وشبعوهم سبان ومخبط، الشيء اللي خلى ميلود حمدي يلغي لا سيونس دونترينمون. والله غير عيب توصل بينا الامور لهذه الدرجه. صح كاع ماذا بينا نربحو وندو البطوله والكاس والفناجل ونلعبو تشامبيونز ليغ وندوها، بصح يا جماعه راكم عارفين باللي مستحيل لي كلوب كامل يربحو وكامل يدو البطوله وكامل يدو الكاس. اذا ولات هكذا علاش ما كاين منافسه؟ يمدو لكم كاس كاس وبقراج وشربوا قهويكم، ورانا هنا باش نغسلوا المعن كما قال السي. العميد راح لافريك باش يلعب تشامبيونز ليغ مع اوتوهو تاع الكونغو. يا اخي جابوا زويجه في الفيلي وجاو، بصح المشكل ما راهوش هنا، مي في هاد لي ماتش اللي ولاو لنا كوشمار، من جهه لي كونديسيون كارثه وزيد المعامله ما خلاو ما بقاو. حنا يا اخي بيناتنا لي ستات تاعنا والمناصرين ماشي كيما تاع اوروبا، صح بصح جامي درنا لهم هكذا، بالعكس نستقبلو نتهلاو والورث تاع بليده كاع نسربوه لهم كيجو، ولو كانوا مواجهو يستاهلوا. صح هذه تبقى مباراة كرة قدم، واللي يلعب مليح يربح، إما لا يرحم والديكم خلوها في إطارها، بيسك لاجريان لو كان يتقلق يطفرها فيكم. هي احنا نقدروا نديروا فيكم الباطل هنايا، بصح لاجريان ماشي حقار، وإنما يربحكم في التيران وتسهلوا بكاش ثلاثية ولا رباعية شابة لبلادكم. بقراءة الزميلة الصحفية مريم رايسي. الوغ تفضل عمار. نتكلم على الأمسية مولودية في لافريك. نبلي نعاود نطلعوا برك قليل، ويقول لي المخرج ما شفناش مليح لعبوها. باسكو ستيلو ماهوش يكتب مليح. ستيلو ماهوش يكتب مليح، شنو هذا ستيلو يا جماعة على المولودية؟ تفضل. نبلي المولودية راحوا لافريك على بالهم واش كاين، أغلب اللاعبين لعبوا في إفريقيا مالفين بالضغط هذاك وبالامور هذيك. صح الامور ما كانش لازم توصل واش وصلت ليه في المقابله هذه، ولكن حنا والفنا. انا كنت لاعب في افريقيا، عبد الملك نظن بلي لعب في افريقيا ويعرف لي كونديسيون تما، كانوا دي كونديسيون بير على واش كاين تما، لازم يحضر الروح من قبل لهذاك الشيء. الهزيمه ما لازمش يحشموا بها، لان الحكم كان دار لي ما لي بي باش يخسروا مولوديه. دون بلي راح يجيو هنا الجزائر. لكن الناس اللي شافت المقابله واللي كانت حاضره قالوا بلي الفريق هذايا فريق الفريق ماشي سهل، لا يعني صعيب عليه ممكن باش تسجل عليه ثلاث اهداف. صح بصح كي نشوف انا فريق يدير كاع لي كونديسيون هذو اكسترا سبورتيف باش يربح مقابله، نعرف بلي فيه ضعف، مادام ضعيف يقدر يدير هاد الحوايج. لذلك نظن بلي المولودية قادرين يفوزوا ويتاهلوا للدور القادم. عبد المالك شراد. مولودية مولودية توجور. Bah, je vais rajouter. Là, le mot de ah, ouais, ça me touche parce que, comme il disait, comme il disait Ammar, déjà ça touche mon équipe favorite. Et c'est vrai qu'on doit être habitué à ça. On est des professionnels et nous, on l'a connu quand on jouait en équipe nationale ou même quand on jouait à l'étranger avec dans les clubs africains. Nous, on reçoit très bien en Algérie. On n'a pas besoin de ça pour gagner. حنا في البلاد كي يجيو في المطار ما يستناو ما والو، حنا كنا نستناو ساعتين ربع سوايع حتى السخانه وكلش، نلعبوا على ثلاثه تاع العشيه اي فوالا. دونك ابري سا فافوريز ليكيب كي روسوا. ماتنا يا ماتش روتور ان شاء الله، اي جو بونس كو المولوديا فون بيان لي روسوا ان شاء الله، اي اون باس كاليفي فون بيان لي روسوا اونت كيمي ولا ان شاء الله. فارق عرامه. انا والله نتكلم على المناصرين اللي يدخلوا
يعني كي الفريق تاعها لوحة من فضلك اي باسكو ستيلو ما يكتبش مليحة فستيلو ديال المناصرين الأسبوع القادم لازم تجيبوا دي فتخ جدد انا نتكلم على المناصرين يعني لازم يتحلوا شويه بالصبر باسكو فوتبول يعني كيما يقول لك هي روح رياضيه فونتو والسبور يعني لازم نتقبلوا الهزيمه حنا عندنا المناصرين الجزائريين يعني تاعتو لي كلوبه ما يتقبلوش الهزيمه على سبيل المثال المقابل الاخير تاع اتحاد العاصمه وندخلوا المناصرين ووقفوا اللاعبين اما حنا تاع السياسي الانهزام الاخير يعني شويه كانوا تقلقوا علينا الانصار وين درنا ماتشين مع الحراش الحراش نعم ومن بعد جاونا للتدريبات يعني وشجعونا وطلعوا المورال مي نورمالمون لازم نتقبلوا الثقافه تاع لازم نقبلوا الهزيمه كيما نفرحوا كي نفوزوا كاين مدرب الله يذكره بالخير قال لي بلا ما نسيتيه قال لي كي تكون الاول ما سلكت وكي تكون الاخر ما سلكت انا الاولين وما نسلكين نو يعني يعني لازم شويه نتعلموا ديك المناصر تاعنا يتعلم الثقافه تاع يتقبل الهزيمه كما يتقبل باغ اكزومبل الفوز باسكو كره قدم فيها تعادل وفيها فوز وفيها كما يقول خساره لازم هذه لا مونتاليتي ان شاء الله ترسخ في اذهان المناصرين واش كون رد فعلك كان مناصر ولا مع المناصرين تهجموا على اللاعبين ولا على خاصه المدرب بطبيعة الحال انا كمسؤول اول على الفريق لازم نحمي اللاعبين تاعي ويعني والشيء اللي رانا نتكلموا فيه باه نطلعوا المستوى تاع الكره الجزائريه لازم نتقبلوا الخساره حنا المناصر حاط اون ايكيب دو فوتبول ما تخسرش غير تربح صاري لو بارسا ماتش اللي عندنا دار ماتش نيل مع خطاف حنا السياسي درنا ماتش نيل مع اتحاد الحراش كان نهايه العالم نو ها وشفنا يعني امثله على المستوى العالي وكاين يعني مقابلات يا تعادل وخساره باش يوصل سي نور الدين سعدي يتكلم ويقول لاغريسيون فيربال يعني الشتم انا موالفينه ما يدناولناش برك يعني وصلنا لدرجه كبيره خطوه خطيره يعني هذا الشيء هذا يعني والله غير مؤسف يعني نتحدثوا عليه رانا في 2018 نورمال دونك نطلعوا المستوى من جميع النواحي يعني كمدربين ولا لاعبين ولا رؤساء انديه مام حتى المناصرين باه نطلعوا المستوى تاع الكره تاعنا والدليل هذاك شوف المنتخب تاعنا قولوها بكل صراحه راه ما رايح هو يهبط ان شاء الله يعاود يطلع بينا جميعا ان شاء الله ان شاء الله سي مصطفى العربي على السوجي اللي حبيت ندخل فيه صدير ميزا بار المولوديه في الكونغو كو جو دينونس يعني مانيش راضي بها ميزا بار حبيت نهضر على المولوديه نذكروا برك المشاهدين باللي سان فيغ مون سيبورتور تاع المولوديه هو اليوم ما نقول لك لا ميزا بار هاد لو سوجي كاع لي سوجي الاخرين يتشابهوا بور موا n'étant pas footballeur ou n'étant pas amateur de football, quelle machine a d'après moi, c'est une problématique de gestion. Hier, 600 euros chez l'autre, et ma cage. Les gens ne peuvent pas faire ça, mon cher Hamid. Ils vont me faire ça, ils vont me faire ça, ils vont me faire ça, ils vont me faire ça. Oui, oui. Tu as raison. Je suis venu à me dire, Billy, شوف هذا الستاد هذه بارتي اش دخلت للفريق كمل سي مصطفى هذه ايكونوميكمون اقتصاديا برك تقدر اقتصاد في سمانه واحده في 32 جورني تاع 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 شامبيونا 32 سيمين في وسط السمانه بين لي ماتش ولي ماتش لي بورت اوفيرت واش يجيو كوم توريست واش يجيو كوم مازالنا بعد هذه وحده اسمح لي سي مالك من الجانب الاجتماعي الجانب التربوي كي تدي وليدك يشوف ان ستاد un stade de football, il chauffe une carrière d'un footballeur, terbiya déjà qui entre dans un stade, qui fait chiqad, qui fait chauffe un match. هذه من الجانب الاقتصادي والاجتماعي وهل ما جرى ومازال هضره طويله. نعم ونعم عبد الملك شراد. Le président de Constantine va pas me contredire. Il y a une telle masse populaire qui تبع الكره, surtout en Algérie, une telle ferveur que tu peux pas gérer tout le monde. Il y a toujours des énergumènes qui font des problèmes et tout ça. Déjà, ils ont beaucoup. C'est dur à diriger une équipe en tant que sportivement. Maintenant, il y a les supporters et ça arrive dans tous les pays d'Europe. Il ne faut pas croire. Mais mis à part que c'est beaucoup moins grave en Europe parce que c'est beaucoup plus contrôlé et tout ça. Mais là, il y a une telle ferveur en Algérie qui fait que. Une telle attente qui fait que ce soit Constantine, que ce soit Mouloudia, que ce soit la JSK, qui sont mécontents et tout ça. Et malheureusement, les seuls perdants, c'est le club lui-même et les joueurs. Absolument. نعم سعر شاب حميد تفضل شاب حميد نعاود انا كنت غادي نهضر على الفريق الوطني تفضل بيان بصح قبل نهضر على الفريق الوطني اللي معاه انا دي فوا كنا نقولوا احنا لي سيبورتير تاعنا عندهم باللي يبغوا البالون يموتوا البالون يعرفوا اما سي فري يحبوا البالون ولكن من تشوف في برنابي ولا في نيو كامب ولا عائله كامله الملعب صح احنا كلهم عندهم 15 عام 16 عام يعني اللي كانوا يسيبورتوا بكري
سي عمر عمر راحوا بقاو دروك غير المراهقين راني نهضر من نيتي انا شاب حميد ومن البارح كنت نشوف عائله هي ولدها ساعني نبغوا ولا نكرهوهم مهابيل على كره القدم اكثر منا صدر ما نكذبوش على روحنا احنا عندنا النيف احنا نعرفوا سيبورتو احنا تماك متقفين علينا في كره القدم نبغوا ولا نكرهوا نعاود نقول للفريق الوطني السؤال كان شكون الجوال اللي تشوفوه من المحليين انا نشوف ماشي جهويه ولا باسكو يلعب في مولديه وهران نشوف باللي الحارس ناتاش يقدر يكون في ديك ناسونا حتى هو حارس ثاني دروك حنا نشوفوا باللي كاين شاوشي ستارت لان كاين ايضا ثاني لا ليس انت حارس اول نعم. رغم انه يقول لك عنده عطيتك الكلاسمون تاع يقولوا عندها 34 عام بوفون 38 عام وصل لفينال مع جوفنتوس دار كارير كبيره ناتاش بارابول شاوشي ثاني نحترموا حارس كبير وعنده تاريخ ولكن مستوى واحد انا نشوف ولا بالك ناتاش احسن ولا لا كل خطره شكون يكون انا نشوف بلي ناتاش يسهل يكون فريق الوطني ماشي من يلعب في مولديه وهران ونشوف بلي بخمسه لاعب اتحاد العاصمه اتحاد العاصمه يستاهل ثاني يكون في الفريق الاول والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته سامح هون سياسي ما تديهاش صح نسيت ما ذكرتش الحارس المصري الحضاري 44 عام فوالا صافي ما نروحوش للطليان سلم عليا راح يشارك مليحة 44 عام وراح يشارك في المونديال كبير السن كريستيانو رونالدو 33 زون لعب بهم البارح البارح نايمار ومنا راك فاهم البارح مازالك البارح مازالك داير او كبير كبير تنتظر يعني فيزيكمون لو كان يكون اللاعب مهيئ باش يلعب ما تحاولش الله تعالى بغى عنده 60 هل كاين مشكل نعم شاب حميد الغنيه اللي انشهرت بها وشنو هي؟ واه تبان لي انا فرنسا دارتها بيا نطلع لك بها دروك نطلع لك تبان لي انا فرنسا دارتها بيا تبان لي انا وحش النوخه زاد عليا هذه هي وبعد خلاص النهار اللي تربحت الشامبيون عيط لي انا كاشي شباب نجي نغني لك مرحبا في الفيستيان طارق ما ممكن نجاوب على سؤال تاع سي مصطفى العريبي هل عندنا ازمه تاع تسيير في النوادي يعني ما تنتجوا والو نيف على مستوى الشبان على المدخول كوك في شباب قسنطينة ممكن دخلوا شويه دراهم في المقابلات هي بطبيعة الحال دوك أزمة تاع تسيير كاين بهنا نتفاهموا نحطوا المناصرة ولا الناس تشوف فينا في الصورة كاين فرق من فرق كاين فرق اللي عندها قاعدة جماهيرية كبيرة وكاين فرق كما نقولوا متوسطة الجماهير ولا كاين اللي ما عندهاش دوك باغ اكزومبل نعطيك لو كات السياسي حنا عندنا قاعدة جماهيرية كبيرة ونعطيك ليكزومبل باغ اكزومبل تاع فريق باراد حنا السياسي الضغط الجمهور يلزم على المسيرين يكونوا النتائج كوما يكونوش النتائج ما يصبرش على التكوين حنا مهما عندنا يعني فئه شبانيه تاعنا رانا ننجو رانا باغ اكزومبل رانا نورغانيزيو في روحنا باه نكونوا كنت تهضر بالاحتراف باسكو رانا مازلنا بعد الاحتراف حنا الملاعب تاعنا تشوف الملعب اي باغ اكزومبل 60000 وكي تجي تشوف المدخول تلقى نص التذاكر الناس ما يعني الاحتراف كما قال لك كان في برنابيو وانا شاهدت مقابلات يعني في الخارج راهي بقات 10 دقائق وتبدا مقابله والناس مازالوا ما دخلوش باسكو عنده لاشيز تاعو عنده الكرسي تاعو الناس تنتظر فيه حنا مازلنا بعد دونك تسير باه نسير ومش سهله وكاين كما قاعد نقول لك الفرقه هذه الجماهيري اللي عندها ضغط كبير راهي ما تستناكش لابريف شوف اتحاد العاصمه خصوصا مع فريق اتحاد العباس نعم حنا درنا مقابله لعبنا قبلهم مع اتحاد الحراش وين تعادلنا في ميداننا في حال فوز اتحاد العاصمه راح يقلص الفرق صح يولي 6 نقاط داروا عليهم ضغط على الفريق تاعهم عاودوا نهزموا شوف العواقب الاحتراف ما يخليش اللاعب يدرب كي ما يدربش الفريق شكون يخسر لو ميم كا نعطيك لو ميم كا حنا تاع السيس لعبنا مقابله مع اتحاد الحراش ما قدرناش نفوزو باسكو كان ضغط كبير على اللاعبين تاعنا سامعني نكمل لك الضغط هذا مالقي رانا محتلين الصداره بفارق 8 نقاط يعني رانا في رياحيه تاع النقاط يعني الفارق وهو عمور هنا يعني والشراد يعني الناس اللي لعبت كره قدم تعرف واحد الفريق يقعد هرب 8 نقاط الملاحق تلعب يعني نورمالمون نكونوا الاس تلموا الضغط تاع الجمهور تاع هذه الفرق الجماهيريه راهو تعادلنا في ميداننا وتسبب لنا في ويكلو الانصار نعم. تاعنا ما تقبلوش هذاك التعادل راهم بريفاو الفريق تاعنا المقابله الجايه مع اتحاد بسكره راه نلعبوا بدون جمهور واحد ضيع لكم سي طارق عرامه مدخول تاع شوف واش نخسروا شوف نخسروا مداخيل تاع قريب 500 ولا 600 ولا 700 مليون اللي ندخلوها في مقابله راح نلعبوا بدون جمهور قداك قاعد تقول يعني كاين قدام بارامتر الفو لي سويفر بور باه نوصلوا الاحتراف الحقيقي ما زلنا بعد نقولها بكل صراحه طارق عرامه هل شباب قسنطينه راهو بطل في اللاعبين راهم خلاص شامبيون في مخهم ولا مازال سورتو
شوف والله انا يمكن بصراحه نهضر هنا الحصه تاعكم راني قاعد نصارح فيكم ونهضر عليكم. انا نهار كما يقول لك بدات البطوله هذا الموسم حنا قلنا نلعبوا مقابله مقابله باسكو ما يخفاش عليك فريق الموسم الماضي منعنا من السقوط في اخر جوله لو لوندومان نقول الانصار نلعب لكم على البطوله. البطوله دي لازمها ترتيبات ولازمها تحضيرات ولازمها امور. حنا قلنا نلعبوا مقابله مقابله لوبجيكتيف نيميرو 1 سي بو الحمد لله بالك اول فريق في البطوله الجزائريه حقق البقاء هو فريق شباب قسنطين. دركا صوتينا للدوزيام اوبجيكتيف بدليل اللي رانا في الصداره دوكا راح نلعبوا على البطوله ان شاء الله وباذن الله باذن الله ان شاء الله راح نسعد راح نديو البطوله ان شاء الله. شاب واحد تفضل. انا نمد رايي على شباب القبائل باسكو فريمون يعني انت ياس لما تشوف فريق كبير وعنده يعني كيما نقول لك شحال بطل في افريقيا لما يعني لحقت باش الدرجه تاع وين يعني ما لقاوش رئيس مناسب وكلش. انا نمد رايي للحناشي باسكو يعني يعني نحبو ولا نكرهو انسان اكسبيريونس في كره القدم وانسان هو اللي جاب البطولات شباب القبائل مرحله باساج ما يجوز به يعني مقبوله يعني الله غالب يعني ولا حقت باش الشبيبه كما كان يقول البريزيدون العام اللي فات السياسي كانت تلعب على الحبطه مام الشبيبه كانت ثاني تلعب على الحبطه وين هذه يعني بعد هذه يعني بعد السنوات يعني الاخيره كامل تلعب على الهبطه سي صار مشكل حاب الجرح يزيد يكبر باسكو كيما يقول لك كل جرح عنده دواء ان شاء الله نتمنوا شباب القبائل يعني وطونك مانيش مناصر شباب القبائل ولكن لما تشوف فريق قوي يعني وين في الدرايه الوطنيه خارج الوطن شوفوا يعني كوم سا يعني فريمون سي مناصر شكون شاب واحد انا وفاق سطيف وفاق سطيف نعم وفاق سطيف اللي سي لي زوريجين تاع عبد الملك جراد نعم يعني وفاق سطيف سنا راه يعاني يعني في يعني العام اللي فات والعام اللي فات ما كانش عنده مهاجمين كما اللي عنده سنا وما مشاتش يعني الفريق ممكن في ممكن في كاس يعني كيما نقول لك باساج يعني وين لا غالب يعني نتقبلوها ومعليش نورمال. فيليب الجزائري تفضل. تفكرت طارق قال لك الضغط الضغط ونرجيليا موالف الضغط البارح شفت انا الماتش في عيننا رجع لنا واحد حبيبنا سعيد وجمال لوجيك الجيريا كيسب الاربيت ولات لنا لوجيك ميم في تيفيزيون ولوجيك كيسب الجوال بصح البارح الجماعه اللي شفت معاه الماتش ما جاش كاع في بالك سبوا السبورتر تاع مدريد علاه هما يسبورتو مدريد خاطرش ما داروش الضغط على اللي جوال تاع ريال مدريد كسروا جوج كلاسه ايماجيك داخل التيران كارثه صح لان قبل 10 دقائق من نهايه اللقاء كان ريال مدريد نقدروا نقولوا في ازمه بعد واش راه عندنا تفضل شاب واحد نعم وتالع في هذيك تاع لي سبورتور هذيك المسؤوليه يتحملوها كامل شوفي من الفيدراليه التحكيم كلش كلش حتى الاولياء ممكن اللي يعني لما يكون عندك فريق خاسر عليه وتلعب على البطوله ويجيك فريق يكومبيني لك يخدم لك ماتش وانت يعني ما نهضروش ما ندخلوش يعني المسؤوليه يعني من المسؤولين وهبط يعني المناصر شكون الخاسر الاكبر هو المناصر نعم يعني تفضل نعم تفضل انا اونتر بارونتيز برك انا كي قاعد نهضر على الانصار يعني مش قاع الانصار كاين يعني اشباه الانصار باسكو نعم. نوضح بك الصوره يعني نعطيك مباراه وفاق سطيف شباب تصوره مقابله الكاس نعم هذيك ضربه جزاء نو كاين اخطاء كثيره يعني في يعني شكون يعني اللي يتحمل المسؤوليه ومن بعد الرئيس هو اللي ياسيمي ويقول لك البريزيدون ما خدمش خادمته صافا كاين اخطاء ماشي غير في هذا اللقاء في لقاءات كثيره راح نولي لعبد الملك شراد اللي يحب المولوديا والمدرب تاع مولوديا شكون؟ شكون؟ سنا بور لانستون انا لعبت 6 اشهر لا تاع دركا شكون؟ دركا شكون؟ شوشي نو المدرب لونترينور لونترينور سي مون انسان انترينور اكسكوزي مو برنار كازوني الوغ احكي لنا شويه على واش طرا لك مع كازوني لعبت 4 سنين على باستيا اون دوزيام ديفيزيون ان فرانس كان معايا او ديبي سا سباسي ان بو بيان اي ابري كان دو كاركتير فور سو رانكونتر انا واش درت له بقى ايكوتي سي بريسك اريفي او مان مي بون ابري سي اريفي او مان مالك اي لي جونتي ابري بون ضرب كازوني سي مو نان اون با بالي جوسكو لا مي Après, quand on est joueur, on doit respecter l'entraîneur et c'est des erreurs de jeunesse que je fais et que je regrette après par la suite. Mais. وعلاش قول المشاهدين خاصة تاع مولوديا وعلاش حتى وصلت أوما justement مع كازوني à l'époque qui coûte في باستيا. Bah écoutez, c'est arrivé dans le vestiaire, c'est une petite anecdote où tout le monde qui a dit qu'il y a des gens qui ont dit qu'il y a des gens qui ont dit
اسكت مي دو موفيز مانيير دون مانيير بلو اغريسيف و كاع كنا نهضروا قلت له علاش غير انا تحسب فيا جلي دي نو جلي جلي مال بري فوالا دونك ابري كان جو دي دو كاركتير فور سو رانكونت فوالا دونك ابري شو بارتي دو كلوب D'ailleurs, je suis venu au Molodia pour repartir là-bas à Bastia six mois après, un an après, je crois. Et je l'ai retrouvé sur mon chemin et je n'ai pas joué toute l'année. Donc voilà. Après, il a été rancunier, hein, chez Dal. Ah, lui, il est rancunier. Un don neuf, mais je suis un neuf terre. J'espère qu'il ne verra pas l'émission et qu'il ne comprendra pas. Mais bon, après. Donc, mais est-ce que tu penses que c'est un bon entraîneur? Est-ce que le Mouloudia est capable de le faire? Perso, à long terme, je pense pas. Après, à court terme, oui, parce que moi, j'ai joué avec lui. On va parler purement physiquement. Ce qu'il demande, c'est pratiquement impossible. Parce qu'il demande beaucoup trop physiquement à ses joueurs. Moi, je me rappelle, on était joueurs attaquants, ils nous demandaient de défendre tout le temps, du pressing constant. Même les grandes équipes comme le Barcelone ou le Real de Madrid, ils ne peuvent pas le faire. 90 minutes, ce n'est pas possible. Après, oui, ils peuvent faire progresser les joueurs défensivement. C'est-à-dire que je pense que cette année, à la preuve, cette année, Mouloudia, Mahkmouch, je me zèfle les buts. Ils n'ont pas pris, ils n'ont pas encaissé beaucoup de buts. Donc, c'est pour ça leur classement qui est un peu haut. Après, offensivement, pas grand-chose parce que c'est un ancien défenseur. Et après, j'ai beaucoup de respect pour le joueur qu'il était. Pas trop pour l'homme, mais beaucoup pour le joueur. C'est quand même un gros palmarès, il a gagné la Champions League, donc voilà. Et t'as l'état que Chadalo, pas trop pour l'homme. Non, non, bah, je le dis, non. Voilà, c'est le choix. Bah, لا مش بحميد كنت حابه يعني قدمها غايه مع الرئيس لا غاني شايفه سلاب شوف اول مره تاع الغرامه نجيبوا رئيس جبنا لك رئيس اليوم ماشي فقير مرفه اصلا لا والله ما على بالي لا عنده درام ولا ما على بالي شنو لا لا ما في قول لي تجيب لي غير الفقراء اللي عندهم لي دات لا نظريا جبني لي بريزيدون هنايا غير اللي سالوه دراهم اللي سيبورتير راه ما حب يحرق له داره ليلى جابت لي اليوم واحد الله الله عليه كوستيما قالت شوف لك يديك شامبيونك دايها عطنا تصفيق على السياسي شاب حامد احكي لي واش صرالك اليوم مع طارق عرامة اللي جيت معاه اليوم من جينا نقراو له باسكو انا رفدني الشوفير من الايروبور ومن بعد رحنا نجيبو الرئيس كنت مجمع انا هكا نشوف في تليفوني تنهار هذا اللي شحال سنيتو قبل؟ ساعة قبل ربع زدتك من ربع ساعة معليش على حسب ميطو وقف لي واحد طويل هكا تدلي هذا ماله قلت له لا ما نوضش دلي يا انا طويله اخويا لز شو لك تني بالضحك كل ما يطرح كنقول له شامبيون ما تدوهاش دلي حطني هنا اخويا بيت تني حطني هنا اخويا مسكين مسكين طارق عرامة ما قادرش ميم با يخمم باللي ما يقدرش يدي شامبيون تالمون لا بريسيون كبيره طارق عرامة ان شاء الله باسكو ان شاء الله سياسي عندها بزاف ما دارش تيت صح ويعني هو يدخل من باب الكبير لو كان يدي تيت يعني رئيس يعني جان وطموح وخدم فوالا وفريمون اي انسان يحب يدي بطوله اون بليس تعب يعني خدمه تاع ثلاث سنين تيمار تاع ثلاث سنين ولا باش يعني جاب فايده تاعو ويعني انا مناصر وفاق ستيف ديها سياسي يعني روح رياضي بطوله في الشرق نعم البطولة مازال ما انتهتش نقولوا احنا بون شونس كو لو ميور غاين عاد نولي شوية عبد الملك شلال قبل ما نعاودوا نولوا جوستومون على شباب قسنطينة لأن أنصار شباب قسنطينة متعطشين يعرفوا جوستومون واش هو السكري واش هو لا ريوسيت وعلاش نجح الشباب قسنطينة هذا العام عبد الملك شراد راك معنا اليوم ممكن هاد لي جون اللي راه معنا صغار شوية ما يشفاولكش احنا حبينا نذكروهم شوية عبد الملك شراد سيتي من شاب حميد ما تبرتربيناش الحصة خليني نقول لك قلت له انت راك هو صدار قلت له انا عاجبني قلت له هكا نزيد قديمي بغي نكمل عبد الملك شراد كان من احسن اللاعبين تاع الفريق الوطني نقدروا نقولوا في لا بيريود نوار يعني كانت فيها شويه سيتي با فاسيل على ليبوك الفريق الوطني وكان سورتو ان ديرو تاع كاس افريقيا 2004
في تونس. حنا حنا نذكروك بواحد لي سوفونير، اون روبريك سوفونير سوفونير اللي وجدنا عليك شويه، ومن بعد نعاودوا نولوا نتكلموا. سوفونير سوفونير. حسين عاشور، حسين عاشور، حسين عاشور، محاولة خطيرة، هدف، هدف لفائدة المنتخب الجزائري عن طريق عبد الحكيم شراد. كواوي العكسياتي وشباك الفهامي هي من اهتزت أمام الإعادة. كرة تهيئت لعبد الحكيم شراد. جمعة عكس الآن خطيرة، لأنه اثنين ضد اثنين، الآن اثنين ضد اثنين، يمشي حسين عيشو، حسين عيشو، يدخل حسين عيشو، خطيرة جدا، خطيرة جدا، والهدف الثاني، والهدف الثاني للفريق الجزائري، والهدف الثاني للفريق الجزائري كونتر أتاك، يدخل حسين عيشو في وسط المناطق المصرية، ما فيش ولا تغطية. عبد الملك شراد والفريق الوطني انا ذاك، لان ممكن ما نتكلموش عليه بزاف، وتلاقي حسين عاشور الحرامي كما يعطوا له مصريين. لو كان ما سجلش هنا حسين عاشور واش كدير له؟ لا لان كنت وحدك. كنت وحدي، ما تقدر تقول له والو، ماركا الحمد لله، انا قال الماتش. واش درت الجارديان تاع مصر؟ دمار كل شيء حطيته فيه. Il perdait du temps tout le temps, tout le temps, tout le temps. Il était tout le temps là. Issam al-Hadari, le grand Issam al-Hadari. Il perdait du temps. Yassine, il dégageait. À chaque fois qu'il dégageait, il faisait semblant de se blesser pour gagner du temps, parce qu'un match nul, ça leur convenait. Alors que nous, on avait fait un match nul le premier match contre le Cameroun. Et ensuite, donc voilà, après au bout d'un moment, c'était les matchs de qualification, il fallait absolument qu'on gagne. Et quand. Ok, Hussein Marka, il a dit que c'était le bon mot, il a dit que c'était le bon mot. مالك شراد اتمسك له حصام الحضاري على بوك وقالوا قاعد في الارض. دونك فوالا باش تشوفوا يعني لامور تاع الحب الفريق الوطني. نعم شوفوا حب اول مره ممكن تتكلم عليها عبد الملك شراد على لاجيف تاع حصام الحضاري. ما قال لك والو. واش يقول؟ احنا جبزنا وني بيان باسي اون كار دي فينال. هذاك المومون كي عطيتو ما طلع. ما قال والو، هي الحس وكلش، لاربيت ما يشوف والو، افيك لو بري جاني بروفيتي، دونك فوالا، سيت بون كار. نعاودو نولو نتكلمو على ديك ليبوك، عبد الملك شراد، سيتي ممكن احسن ذكرى ليك، مايور سوفونير في ليكيب ناسيونال. وا سي كلير، اون افي اون بال جينيراسيون، سمحي لي نهضر بالقورية باسكو سي ان بو بلو فاسيل بور مو، اون افي اون بال جينيراسيون. On est parti, on n'avait pas grand-chose, pas beaucoup de moyens. L'équipe nationale, il n'y avait pas trop de résultats à cette époque-là. Et nous, on commençait à émerger les binationaux en France. Donc nous, on est formés en France, moi, en l'occurrence à Nice. Et donc on a fait appel à nous très jeunes. À Nice, Moumkin Smahli, le Mouchahdine Kiram, c'était l'un, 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 Moumkin, un ADAC, il a fait le Daraja l'Oula, Farik Nice, qui était un des meilleurs de la Daraja l'Oula, le Français. C'était vraiment l'une des stars du championnat de France. Donc quand on a fait l'appel à moi, moi je jouais déjà en équipe de France avec les jeunes. Donc j'ai pas fait beaucoup de sélections, je ressentais rien. Donc l'Algérie a fait l'appel à moi. En même temps, on a eu la même première sélection avec Karim Zani, avec Zarabi, je crois, et moi, un match amical contre la Belgique. Et là, moi, je me lançais dans l'inconnu. En fait, l'Algérie, pour moi, c'était juste les vacances. Mahabeba et Dinastef, Charen, Ochlas. Là, Ashnaf Farassa, dans un collège français. Mais après, il y a quelque chose qui s'est passé en moi, un changement total. Donc, dès que vous jouez devant ce peuple, dès que vous entendez l'hymne national, jusqu'à maintenant, hein, il y a des larmes aux yeux, il y a des frissons et franchement. حكينا حكايتك كيفاش حتى جيت الفريق الوطني في 2004، لان شاب حميد ممكن كان راح يمضي في فريق تولوز، لكن خلى الفريق تاع تولوز وجا ومضى في الفريق الوطني، وجا ولعب في الفريق الوطني. واي با بوندون الميركاتو ديفير على ستي بوك لا جو ا نيس جو ماركي سا سي باسي تري بيان ان ليغ 1 بور مو. Donc il y avait pas mal de sollicitations de clubs pour moi, donc, comme Toulouse, qui voulait faire signer chez eux. Mais il y avait la Coupe d'Afrique qui jouait le maintien, donc voilà. Donc j'ai eu une petite discussion avec le président de l'époque, M. Raoura, et donc qui m'a dit, voilà, qui m'a donné sa parole sur certaines choses. Voilà, donc que
par la suite, bon, après ma carrière, je suis venu, j'ai fait le choix du cœur. Très vague. Oui, mais j'ai fait le choix du cœur pour venir pour l'équipe nationale. Et franchement, je ne regrette pas. Mais bon, après, je pense que dans ce milieu-là, Ammar pourra vous le dire, la parole, ce n'est pas grand-chose. Dans le milieu du football, malheureusement, malgré que ce soit en Algérie... C'était une parole de quoi ? Quel mal, c'est des promesses qui n'ont pas été tenues par rapport à moi. Bon, il n'y a rien d'officiel, malheureusement. Mais bon, après... Tu as fait Toulouse, donc j'ai refusé la proposition de Toulouse à l'époque. Donc après, j'ai fait la Coupe d'Afrique. Après, j'ai eu des péripéties. Je suis rentré blessé, donc je suis resté à Nice. Donc après, j'ai eu pas mal de galères pendant ma carrière. Mais bon, c'est un choix que j'ai fait. J'ai fait confiance, j'ai été trahi. Et ben voilà, top. Et après, les personnes concernées le savent. Et moi, je garde la tête haute et voilà. Est-ce que tu attends toujours ? Est-ce que Mazal Ktsina, Moumkin Kachnhar, justement, Makesh, Tarq Arama, le Mouchkil, Moumkin Anadek, qui m'a dit c'était des promesses, il n'y avait pas un papier ou là. Mazal Ktsina, Moumkin Ikhalsouk, il y en a d'ailleurs à l'époque un transfert. On a juste une discussion d'homme à homme, parce que j'ai essayé de joindre ces personnes-là, même 10 ans, 15 ans après, ne serait-ce pour avoir une discussion entre hommes dans les yeux. Et ces gens-là se défilent. Mazal Hadlan, tu veux avoir une discussion ? Oui, juste une discussion dans les yeux. Après, perso, moi, j'entends rien d'eux. J'ai fait ma vie, alhamdoulilah. J'ai mon fils, il a 15 ans, tout va bien, alhamdoulilah pour moi. Voilà, j'ai donné ce que j'avais à donner. En général, quand moi, je fais quelque chose, je le fais avec mon cœur, je le fais à fond et je le fais bien. Et après, voilà, les personnes jugeront par eux-mêmes et l'avenir nous le dira. Un commentaire sur... Tu fais là la Coupe d'Afrique à dire ? Oui, bien sûr, je fais là. Je fais là, فرحة ما تتنوصفش ما كي تسمعي هاد الهضرة أخسر من الجهتين راحش لتولوز ممكن بالك دار كاريير مليحة زاد خسر لي بروميس لي جا على جلام ليكيب ناسيونال نظن بلي دونك المرض قديم غادير المرض قديم فوالا جوستومون وموراها جوستومون عبد الملك شراد صراو لك مشاكل اللي نقدروا نقولوا سيتي ديبي دو لا شوت مالوغوزمون Ouais, après, c'est un concours de circonstances. C'était des dettes, des impôts à payer. Après, c'est le truc naturel, quoi. Après, j'ai eu pas mal de péripéties. J'ai fait des erreurs, mais tout le monde en fait, vous en faites. Tout le monde en a fait dans une jeune carrière. J'étais mal conseillé, tout simplement. Mais après, voilà, malgré tout ça, alhamdoulilah, je m'en sors bien. J'ai joué dans 5 pays différents. Voilà, le seul truc qui me touche un peu, c'est que... كانين يهضروا عليا ما يعرفونيش الناس اللي لعبوا معايا الجوار اللي لعبوا معايا يعيشوا معايا يعرفوني كما انا كما جو سوي تادير كو كلكان دو ريغلو شو كلكان دو droit voilà عمار يبي يقول dire les joueurs qu'on joue avec moi qui m'ont côtoyé je suis quelqu'un de vrai je dois rien à personne alhamdoulillah mais la presse des pas toutes certaines et après quand on a une réputation Et surtout quand on est d'origine maghrébine en France, quand on joue en France, c'est d'origine maghrébine, il vous en faut peu déjà pour avoir des problèmes. Mais là, en plus, avec une réputation comme la mienne, et en plus ma famille qui m'avait mis une pression, et qui avait mis une pression, tout ça. Justement, Abdel Malik Sharad, il dit que les mots d'Abdel Malik Sharad, c'était son entourage, c'était sa famille, c'était ses frères. On choisit ses amis, mais sa famille, on ne la choisit pas, malheureusement. Après, moi, comme je vous dis, là, ça m'est arrivé de conseiller pas mal de joueurs, que ce soit en Algérie ou en France, des jeunes. Ce que je peux leur conseiller, là, en direct à la télé, c'est dissocier vraiment le cocon familial et le cocon professionnel, parce qu'on n'est jamais objectif. C'est-à-dire que même moi, pour mon fils, si demain, Inch'Allah, il fait une carrière, je ne serai pas son agent, je le conseillerai et je prendrai un professionnel, un agent pro qui n'a rien à voir et qui s'occupera de lui et que je lui ferai confiance. عبد الملك شراد على بالي بلي ما تحبش تكلم بزاف عليها وممكن اليوم انا ولا غير ماذا بيا تكلم باسكو ناس عمار يعرفك انا نعرفك ممكن كاين اللي يعرفوك ناس ما يعرفوش لو فون تاع عبد الملك شراد لا بونتي تاعو ايلي افون ايلي فريمون عبد الملك شراد الى فيكو ان درام يعني انا جو كونسيدير كوم ايتو ان درام يعني كي العائله تاعك وكي الاخوه تاعك في العائله يعني سرقوك وخلوا لك دي دات غلقوا عليه في الدار هو والزوجه تاعو كيفاش كومون في بور روبوندير ابري سا كومون في باسكو سي با فاسيل يعني كون سي بروبر فرير يعني من بابا ويما فرانشمان سا سي دي ليستوار انسيان جي با ترو انفي دان بارلي درانتري دان دي ديتاي اي تو سا سي كيستيون ان بو بريفي مي
Tout ce que je peux vous dire, c'est que la force, je l'ai trouvée en moi. Je le souhaite à personne. Et si un joueur aurait vécu ce que moi j'ai vécu, je ne pense pas qu'il serait en train de jouer, il ne serait pas debout devant vous. Mais comme vous l'avez dit, je suis quelqu'un de bien, je suis quelqu'un de bon et je ne dois rien à personne, je suis tranquille. Moi, je peux me regarder dans un miroir. Après, maintenant, il faut aller de l'avant pour mon enfant, pour lui inculquer des valeurs. Et ça a été compliqué pendant un certain temps, mais ça m'a donné la force aussi. J'avais déjà cette force mentale quand j'étais jeune, quand j'étais formé, quand j'étais tout ça, parce que j'avais envie d'aller de l'avant. Mais après, c'est vrai qu'arrivé à un certain âge, c'est pour ça que je ne suis plus dans le football. نعم وراك جوستومون عند حبست كامل الفوتبول وراك خليتها لهم الملك شراد اسكو نقدر نقول راك لاباس بك فينانسيامون بالرغم يعني المأساة اللي عشتها سا سي لي زاليا دو لا دي كارير دو سافوار جيري تو سا مي مانان ابري جي في ان كارير كان ميم جي جو ا لترانجير جي جو ان ليغا او بورتوغال جي جو ان ليغا او بلجيك دونك فوالا J'ai fait un petit peu ma carrière et tout ça, mais après, personnellement, moi, à l'heure actuelle, tout va bien, alhamdoulilah. Mmh. Donc, voilà, après, ce qui me déçoit un peu, c'est le milieu du football. Quand vous êtes en haut, bah, tout le monde vous appelle, tout le monde est là, tout le monde est bien, tout le monde est content, et voilà, tout le monde prend des photos avec vous, tout le monde sort avec vous, mais quand tout va mal, vous ne recevez pas un coup de fil. Après, c'est... Non, mais c'est inacceptable, le Malik Charado, c'est pour ça que je m'en Merci, c'est bien. لان احنا ما نحبوش ننساو الناس اللي مدوا جوستمو الجزائر باسكو انت درت لو شوا سونز ايزيتي وجيت ولعبت وتا ساكريفي ولازم الناس والشبان سورتو هادو ما ممكن لي فيو يعرفوك ولا لي عندهم لاج تاعنا مي لي جون تانيت لازم يعرفوا بلعب الملك شراد فوالا جو توني ا دير كان ميم كو سا ريست ان ديفوار دو فينير بور نو لي بيناسيونو بون ابري سكو سون ايسي سي نورمال مي بور نو لي بيناسيونو بور موا Personnellement, pour moi, c'est un devoir de venir en équipe nationale et représenter son pays. Il n'y a rien de plus beau. Comme Amar peut vous dire, on a fait 10 000 clubs, mais quand vous portez ce maillot-là, qui a l'hymne national et que vous savez que vous jouez pour un peuple, et franchement, ça vous donne des frissons, ça vous donne les larmes aux yeux, ça vous donne envie de tout casser. Et franchement, tous les joueurs internationaux qui hésitent, justement, les joueurs à domaine binationaux, on ne juge personne, hein, mais ceux qui hésitent. Moi, ceux qui hésitent. Ou là, ceux qui ont hésité au départ. Après, je pense que c'est surtout une question financière. Mais bon, après, ils gagnent tellement bien leur vie. Quand je pense à Benzema, quand je pense à Fekir, quand je pense à des joueurs de talent comme ça. Peut-être à l'époque, nous, on ne faisait pas la Coupe du Monde. Donc, le choix il était aussi, vite fait. À Ouar de Lyon. Voilà, donc c'est un choix. Mais maintenant, l'Algérie se qualifie régulièrement en Coupe du Monde. On ne fait pas l'Euro, mais on a une Coupe d'Afrique. On a un pays qui a des infrastructures et qui a un travail de fond qui a été effectué depuis des années. Je pense que quand vous allez à Sidi Moussa, je connais Sidi Moussa, je connais Clairefontaine, il n'y a pas grand-chose à envier à la France. Après, c'est vrai que c'est une reconnaissance par rapport à d'autres clubs qui peuvent être recrutés, coachés. Mais je pense que la tradition et le pouvoir des familles, parce que nos familles, moi, mon père, l'Arahmo, il est enterré ici. Moi, Inch'Allah, un jour, j'aimerais être enterré ici, même si je n'ai pas vécu beaucoup en Algérie. Moi, je l'ai toujours dit au FA, franchement, je suis fier de ça. Je suis plus algérien que français, même si j'ai mes papiers français, même si j'ai vécu en France, même si c'est tout ce que vous voulez. Après, moi, perso, je me sens plus algérien et je pense que ça devrait plus être un devoir pour les joueurs binationaux de venir en Algérie. Et s'ils ne connaissent pas, je les invite à venir au 5 juillet et ils ne seront pas déçus. لا باش تشوفوا بلي هذيك لو جوجمون تاع ممكن واحد اللي يكون عايش في فرنسا نقولوا اسكو يحب اكثر من اللي عايش في الجزائر يعني هاد لي جوجمون ما عندناش الحق نديروهم لان كامل اللاعبين جزائريين وممكن واحد عايش في فرنسا ولا في اسبانيا ولا في بلد اخر يحب الجزائر اكثر من اللي عايش هنايا يعني. كانوا ديكا قبل بالك ميجي زياني عبد المالك كانوا ديكا قبل مثلا بالباي حرشاش صح راهم ديكا حرشاش وبالباي ساكن لاسيرونس بروبليم تاع تبليسه ورحت لهم كارير كبيره خاصه مي هكذاك ما يزيتاش باش يجيو للجزائر وما خموش باش يجيو للجزائر برافو نعم نعم طارق عرامه باش ممكن تعليق على نو الشيء اللي كان يقول فيه يعني عبد الملك شراد يعني شيء هذا واقع وكما قال لك لا شوازي باه يجي يلعب تما في البلاد تاعنا مي كان عنده دي كونتاكت ثاني بين اونتر تولوز تقدر تقول ضيع لا كارير تاعو بين هنا وليه مي مالوريزمون جو بونس بلي تقدر تقول عندنا كارير مليحه لعب في دي غرون كلاب لعب في البرتغال في بلجيك هذا ما كتب لك الله تعالى واحد يصبر يعني يقبل بالشيء اللي عطاه ربي وهذا ماك صح
الله حنا نفتخروا به. شاب حميد انا نشوف فيك عييت شويه وقيل لا ديسي شويه مو شاب يقول قصت قصت كل يوم انت فحر تفرح كلش كي تشوفني تفرح جامي شفتك سيريو قول لي ماشي غير في ماشي غير ولا واحد يقول لكم مصطفى وكاع ماشي غير في البالون تاع مين تكون بيان يعيطوا لك ولا صدر الناس هنا دروك ونيجيري ولا بارتو في لوموند مع الواقف ستادير دروك انت يا مي كنت على اوتور مي كنت ستار الحمد لله احنا في عينينا توجور ستار بصح الناس هنايا من تكون شايع و مع الواقف لا تيلي ومن كاع الناس تحوس عليك طيح غير شويه ولا يجي واحد غير شويه خير منك سلام ما يديروها لكش ما احنا بصح انا نقول لك حاجه صدر انت كما يقول لك الناس اللي تعرفك تشد عليك انا دروك الناس ولو ما يعرفونا ما ولو يتكلموا علينا صح انا نقولوا باللي ربي يهديهم امين وعطشت على بالك عبد الملك انا باش بشونجي ان بو دومبيونس على بالي المخرج حيزعف عليا ما كانش فلونشينمون وجينا لك الغنيه اللي تحبها هذيك بزاف اللي تعزها وتغنيها بزاف خلوها من تدي سياسي الشامبيونات لا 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 دايا قلت لي باش نبدلوا شويه الامبيونس حتى عبد الملك يحبها شوف كنت في مارسي ايوا في مارسي تاع مارسي نحكي لكم هذه تاع مارسي كنت في مارسي جا عندي خطره مامي مامي واه مامي قلت لها كنت كنت مشومر قلت لها باش جاك ها واش كان جاني بتريكو سبو كيما نداري تريكو سبو سروال مطلعها تاع قلبه جا قلت لها مامي خويا راني جيعان ما عنديش دراهم داني ريستورون مع الرئيس هنا فريت اومليت تشبعنا انا ماشي يلعبها لي هضر في التليفون قال لي ميشا ليفيري عيط لي ويهرب قعدت انا واه خويا قعدت قاضب الطباسه ونغني لهم باين لي انا مامي دير هديه هذه يا خويا هذه مون استوار وباش ما تخممش انا ثاني عشت الدرام في حياتي مع مامي صحتك غير تشوف مامي تريكوت مصيبه هذه دراما كبيره مسلسل ممكن امين سعد يقولوا لي بركاس كل غنيه واجده سوفينير سوفينير اش نديروا بها ها حي اسمح لنا احنا حبينا نفرحوك شويه كرتوني بالزهوانيه وليك لي في كاناستيل حنا كنا حاب يكون مومون دو بليزير اسمح لنا ولا فكرت زهوانيه تفكرتها معليش نحيوا شابة زهوانيه عندها حمام دروك حليمه قالوا لي كاين مساج مليح راني جايه صونا وكاع حليمه اختي وناس ملاح وسلم عليها وباش ما يغيرش الرئيس تاعنا المسؤول تاعنا راما وجدنا له ايضا مفاجاه مخرج اللي يتبع فينا اليوم عفوا اطلقها لنا شباب قسنطينة في خاطر نصر شباب قسنطينة السنة فير كيما نعيطوا لهم راح نشوفوا الآن كريم وجدت لنا في الجزائري ميكرو تخطوار هذا الأسبوع على كأس الجزائر نشوفوا شوية ميكرو تخطوار تاع فيليب الجزائري ونعاودوا نوليو نهائي سير بيلو اسبوع مركز Diasma, Mercus, Diasma, Mercus, Diasma, Mercus, Sierbi,
مراد هذه ليك. شوفوا شوفوا ميكروتو اخيره شويه، قولوا لنا رايكم من بعد، بعثوها لنا ونعاودوا نشوفوها. كي يطلعوا لازم شغل ديافهم من اللور وديفهم يلعب بريسك مولوديها، ما يحبوا زعما شغل يطلعوا. لو كان زعما تجي ليه بمرسيدس تقول له انا رايحين سيبورتي ولا نطلعوا، ما تحلالوش، يحبوا الريسك باش يحكوا عليهم. فقالهم طاحوا وتقلبوا تجرحوا سبعه، ما يحبوش زعما زعما كي يطلع واحد مولوديها للسطاد ما يتجرحش. كي يجي هكذا كي يجي كي يجي للدار هكذا شغل الدار ملعب روح ماما اني لا واحد الماتش ما تخبشتش راك شايف تسمى لازم تسهر عفسه وهذه تبلي تكرط. انا واحد جاني عن بالي ضربوا سبع، هما ضربوا بيناتهم راسي حبس على بالك، ويحبوا تاني يدفنوا في القطار رجله زعما شغل قدام عمر اه زعما دفني قدام عمر ولا ما يموتوش ما نموت ولا كي ولا كاينه تاني صحاب مولوديه كي يخاف كي يموت يهبل راك شايف يا خاطر شمات. واش يسبورتي هذا؟ لا ما بيش سبورتي، راه جا وحده، جا وحده بدا يحكي. صح ندوزو لابريك تاعنا اللي ولفتوها ايضا اللي هي قلنا الصح. نروحو نشوفو قلنا الصح مع لي زانفيتي تاعنا بعد الجينجل. غير فوتها في العبيك اللي ولفتوها تشالنج تاعنا قلنا صح، ونستقبل اول ضيف السيد طارق عرامة. تفضل معنا طارق. يا خويا بالكوستيم الله يبارك. صافي لا تونو سياسي راك كتبها مانكا. سؤال اول تاعي على بالي باللي ممكن شاب حامد ما بيش اللي يحبوه، بصح محمد خساني لا وغايب معنا راح يعجبه. قلنا دراهم اللي سالهم لك مراد مغني سالهم الشباب قسنطينه باسكو انت ما كنتش وجا، وقال لنا ماذا بيا خلصوني فيهم. اسكو راح نتخلصوه تخلصوه ولا لا؟ لا بربي ان شاء الله نلقاو، بربي ان شاء الله نلقاو انتيرانت دونتونت. اسمعني اسمعني الموسيقى ما على باليش ولا نسمعوا فيها ولا لا؟ وحده كالشامبيونه دي بريسيون. راح نسقسك سؤال على بالي ما تحبوش بزاف، بصح قولنا الصح. صح عم يقولوا في قسنطينه باللي سو سو راه يخلط لك، صح ولا لا؟ لا لا ما كاش منها ما كاش منها. قولنا الصح، علاش تخاف من الثلج ولا بارابول؟ وعلاش علاش تخاف منهم؟ باسكو صراحه كنت صغير طحت من لاتيراس على الجلبه نطلع الوالد تاعي نحيلو ونديجاجيلو الثلج على لاسيات وقت لا غير دو غولف هذيك تاع العراق. طلعت المره الاولى نحيت له زاد دار الثلج قال لي طلع الدوزيام طحت من تما. بصح لك واحد اخي راك تسمن ديوا شاب حامد قال له كان خلاص يعطيك الصحه شاب حامد شحال لك كان تجيبها تدو شوكولاته الله يعطيك الصحه. تفضل تقفل معنا شاب وحيد في قلنا الصح. الو قلنا الصح شاب وحيد، ماذا بيك تكون في بلاصه شاب بلال هكذاك تروح لتخونجي يعرفوك من الناس؟ الحمد لله ما لا نخدم وما كانش مشكل. ما كانش مشكل تما مام غير في الجزائر تكفي. طموحات طموحات سي فري كو نيمبورت فنان ولا نيمبورت جوار ولا نيمبورت يكون طامح في حياته باش يدير الفلوس، مي باش نكون كومباري فلان وفلان. يعطيك الصحة صراحة تفضل. قلنا الصح شاب وحيد، شحال تخدم العراس ابو بخي وشحال تربح في العام؟ شحال اللي جوا ابو بخي ابو بخي هذه قرعجوا بزاف على المدخول. ما العراس سا ديبون كيفاش، احنا كي جيونا الحباب وكلش نديروا لهم ان بريتو الحمد لله نخدم كيما كاع نخدم للناس 20 30 خلي على سكري. برافو. وانا نشوفوا في لي سيبورتور تاع شاب وحيد الاطفال تاعو راهم هنا في البوبليك ممكن نخرج زيد زيد خلاص. قلنا الصح شاب وحيد
بلغنا تاع اللي تغني هو يعني بلو ميتي هذا نديروا التاويل في الجزائر الفنان يدير التاويل في الجزائر. احنا الفنان في الجزائر انا بدينا عليه اونيدي كي فاهمه يعني مسخينو بزاف لارتيست في بلادنا فهمتي مسخينو بزاف لما يشوفوا شونتير يقول لك هذا يسطل لي غبار يديرهم كاع فوايو يعني ما سي مالورو سورتو في الجزائر يعني باش تنجح سي تري ديفيسيل سي تري تري ديفيسيل باسكو لا مونتاليتي تاعنا حنا كاع نخمو كيف كيف مانيش نهضر تما يعني فنان راه بدينا عليه نظره ماشي مليحه وكل فنان وكيفاش ما نقدرش عطيك صحة شاب وحيد على الصراحة تاعك استقبلوا معنا آخر سؤال اللي عاود تساعدوه؟ أه؟ اللي عاود الزواج تساعدوه؟ كنت تغني في العرس تاعو المهم الزواج وصاي ها تساعدوه؟ بارك الله فيك معنا الممثل مصطفى العريبي تحية مانيش عارف مصطفى العريبي اسكو راك تحس روحك معزول شوية في السينما؟ معزول لا باسكو درت بوكو د فيلم سينما اللي ما جازوش وهذه سي نوت بير دو مونش كيما يقول لك باسكو صافي عامين ما تورنيش نو عندي صافي عامين ما خدمش ماشي سينما بون معزول ماشي معزول خاطر راني ندير تياتر وباراليل مي باش نقول لك بلي السينما في بلادنا معزول سينما جلوبالمون معزول دونك انايا يعطيك الصحة برافو قريب قلنا الصح كي تمثل في المسرح لان مازالك في المسرح سي مصطفى العريبي وتكون العائله تاعك في البوبليك تكون لابريسيون اكثر؟ لابريسيون لا ميم باسكو اللي يكون واش يكون في القاعه لا كونسونتراسيون تاعك ما لازمش تتغير خاطر لا ميم كونسونتراسيون سور سان اي بارتو اي بور تو الموند دونك تفضل نعم سا جونج با غران شوز قلنا الصح مازال ما خرجش من الدور تاع عبان رمضان اللي مثلته ولا انا كيلك الممثل بصفه عامه كي ادي دور كونت انكارن ان بيرسوناج يفو با كي لانتربريت لوي ميم دونك لازم ماشي هو اللي يلعب دونك سي دونجورو دو ريستي دون الرول نو خرجت منه خرجت منه الو ترويزيام تير علي بيان كو او فون دو موا يافي افون عبان رمضان اي ابخي عبان رمضان دونك il a laissé des traces. Ça marche. Voilà. Très bien. Alors, معليش une dernière chance. Non, non, non. Non, non, non. وشجعوهم شوية الببليك تاعنا، شجعوا الضيوف تاعنا. عبد الملك شراد نديروا لك موسيقى تاع مولود اخر سافا بوستي سي ميو اه علي علي ما بو عبد الملك شراد لا ميوزيك تاع مولود الوغ عبد الملك شراد ما تضلش يعني تي بونس با بلي ليكيب ناسيونال تاع ليبوك اللي لعبت فيها اللي تي بو ميدياتيزي حضروكم شويه او نيفو دي ميديا ومام الناس ما يهضروش عليكم بزاف C'est normal parce que nous jouons dans les équipes un peu plus petites. Maintenant, il y a des grands joueurs qui jouent dans des grands championnats, donc c'est tout à fait normal. Mais bon, tant mieux pour eux et j'espère qu'ils feront bien. Inch'Allah. Alors, pour notre buteur. Oui. Quelle la santé, Abd El Malik Sharad. Est-ce que tu vois les matchs de Mouloudia? Pas trop, mais je suis le résultat. Je vois les matchs. Je vois les matchs. Je vois les La semaine prochaine, بعد يلعبوا مع اكسنتينا وبعد يلعبوا مع كوب دافريك وبعد يلعبوا ان شاء الله مع حراش با برافو عبد الملك شراد ابغي شوي تفضل كنا الصح عبد الملك شراد جمال بن ماضي اللي كان قائد فريق في 2004 سيتي فريمون تون شيف Moi, j'ai pas de chef. C'est pour ça que je ne s'entendais pas trop, mais c'est un grand honneur d'avoir joué avec une personne comme ça, avec une grande carrière qui a joué à Marseille et maintenant qui fait une grande carrière d'entraîneur. Et je lui souhaite tout le bonheur du monde, Inch'Allah. Alors, un peu. Oui, c'est toi, Ada. Ah, mais t'as pas اروح نسلم عليك لازم نخاطر يمد القاهره اخويا يمد القاهره عاود بعد الجنجل ومع الضيوف تاعنا محلينا
عودة من جديد إلى حصتنا غير فوتها، ورح نولوا شوية مع طارق عرامة. تور عندنا علقنا عليهم شوية، ممكن الصورة الأولى شوفوها بعتها لنا المخرج، وقلنا سيتي عكير وكازون وين هذه في الميركاتو مع صاحبي هذا الميركاتو الشتوي هذا، وين كنا راح نستخدموا اللاعب بالخيتر، وهذه القضية انتهت على اللاعب بالخيتر هذا، كان راح يستخدمناه من بعد اللي يعني اللاعب لقينا عنده إصابة وقررنا نستغناو عنده، وراح دار ولا الفريق النادي الإفريقي ونتمنى له النجاح. نعم صورة ثانية. حكينا على الصورة هذه طارق عرامة. هذيك كنت لاعب في فريق شباب قسنطينة ودينا بطولة وطلعنا استقبلنا على الرئيس الجمهورية في قصر رئاسي. بوسوفينيا مع الرئيس. نعم. ربي يعطيه ان شاء الله صحته ان شاء الله. ان شاء الله يا ربي ان شاء الله. نعود قبل ما نسرحوك حبه لان عنده طائره لازم ياخذها. نقولوا برك انت سوربريز، ماذا بيها تحضر لا سوربريز هذه اللي وجدناها على عبد الملك شراد. شكون المدرب الاول اللي ناداك الفريق الوطني؟ المدرب الاول جورج ليكانس، جو كو جو مابل بيان. الوغ سي ان ميساج دو جورج ليكانس ومع عبد الملك شراد، تفضل شوفوا معنا. Bonsoir Malek Chirat. Bonsoir Malek, mon ami. J'espère que tout va bien, toi, la famille. Oui, c'est déjà longtemps, hein? La première fois en Algérie, l'équipe nationale 2004, je crois bien. Et après, encore à travailler à Gand ensemble. Et j'ai toujours une admiration fantastique. Footballistiquement, tu étais un des meilleurs, peut-être, centre avant de l'Algérie. Peut-être on pouvait faire encore une meilleure carrière, mais tu étais un homme très bien, fantastique. On a toujours bien travaillé ensemble. Et bonne chance pour l'avenir. Et bonne chance aussi dans le reportage. Là. Salut les gars. Généralement, je suis vraiment rarement ému, mais le fait que j'étais vraiment ça les larmes touche, aux yeux. Ça me touche parce que ça me rappelle pas mal de souvenirs. C'est une personne, pas beaucoup de monde le savent, mais sa fille était vraiment malade à l'époque. Et quand j'ai eu des problèmes avec tout ce qui s'est passé, c'est l'une des premières personnes qui m'a tendu la main, qui m'a dit « viens dans mon équipe en Belgique, à la Gantoise ». Après, soit on aime, soit on n'aime pas, mais l'homme... beaucoup de respect, et ça fait longtemps que j'ai pas eu de ces nouvelles, ça me fait vraiment plaisir. En tout cas, merci, c'est une vraie surprise. En tout cas, ce que je peux te dire, c'est que qui a adopté ma route pour Malek Sharad, il a pas hésité une seconde, et ça lui a, lui aussi, ça lui a fait plaisir de le faire. Voilà. Ah, merci. Donc, Hadi, c'était le Moufadja Al-Oula, où Léana, Jit Adna, où tu n'as pas hésité, Adna Moufadja Aten, Yalik. Deuxième surprise, un joueur que tu connais bien, ou Hatta Al-Shab Jazairi Kamel Ihabou. خلوك تكتشفها. اسمع معنا سان سونور. ها سان سونور مي فوالا. شوف اسمع معنا. السلام عليكم جماعه، جيسبر كو تومون فا بيان اي سورتو توا مالك، جيسبر كو سا فا. سا في بون بو طون كو جي با طوندو بارلي توا. جيسبر كو تو بورت بيان توي تا فامي. Bah, le souvenir, que si j'ai un souvenir ou une anecdote, c'est plutôt ouais, un souvenir, ce match contre le Maroc où tu marques ce but qui aurait dû nous qualifier pour la demi-finale si on avait mieux géré cette fin de match. En tous les cas, voilà, c'est plus ça qui me revient de cette Coupe d'Afrique. Puis pour parler de particulièrement de Malek, voilà, je sais que ça a été un attaquant moderne, un attaquant qui aujourd'hui aurait par exemple toute sa place en équipe nationale, fort physiquement, bon dans les airs, assez puissant, techniquement au-dessus de la moyenne, donc il avait presque toutes les qualités du football moderne. Bon, généralement on dit tout le temps qu'on ne vit pas avec des regrets, surtout quand on a mené sa carrière. Je pense, je suis pas à sa place, mais je pense que toi, Malek, tu dois avoir un petit peu de regret, puisque
tu avais toutes les qualités nécessaires pour avoir, pour faire une carrière de haut niveau. Donc, bien sûr, on va dire sans regret, mais tout ça pour te dire que voilà, en tous les cas, je sais que être un joueur voilà, combatif aussi, ça c'est quelque chose de très très important, combatif, généreux, quelqu'un de bien aussi dans la vie. Voilà, Malek, le plus important, c'est que j'espère que tout se passe bien, que la santé est au rendez-vous, que toute la famille se porte bien et que tu trouves ton petit bonhomme de chemin. Salam à tout le monde et porte-toi bien, Malek. جمال بالماضي قائد فريق الوطني السابق ومدرب الخويا في قطر اللي مات aussi la pas hésité pour te faire ce petit sonore. En tout cas, ça fait plaisir, ça fait longtemps que j'ai pas eu ces nouvelles pareilles, c'est plus de 15 ans, 20 ans. Après pour répondre à ce qu'il disait. Oui, j'ai des regrets, mais bon, après on peut pas vivre avec des regrets, comme je vous ai dit, je suis très fier de ce que j'ai accompli malgré toutes les difficultés qui sont mises devant moi. Et après, ça m'étonne un peu de Jamel, mais voilà, il avait une image de moi. Ça me touche venant de lui, parce que maintenant, c'est un technicien, c'est ce qu'il dit de moi par rapport au... Et c'est un homme, toi qui aimes les hommes, c'est un homme avec un grand H. Ça, c'est vrai, c'est des caractères forts, tout ça. C'est, franchement, comme je vous ai dit tout à l'heure, c'est un grand honneur de jouer à ses côtés. Après, ça m'étonne pas qu'il soit entraîneur et je lui souhaite tout le meilleur aussi pour lui. En tout cas, ça fait vraiment plaisir. Voilà, c'était هذه المفاجأة تاعنا لك عبد الملك شراد. راح نروحوا الآن لروبريك اللي ولفتوها واللي كانت غايبة علينا الأسبوع اللي فات، لروبريك تيزيفو. راح نستقبل نسيم جندار بعد الجينجل. تفضل معنا نسيم. مساء الخير نسيم، لكن قبل ما نستقبل مساء الخير مساء الخير عليكم، نستقبلك ونقصر معك شويه. راح نسرحوا السي طارق عرامه لانه عنده ظروف وعنده طائره راح ياخذها. دونك السي طارق عرامه يعطيك الصحه اللي كنت معنا اليوم، شديناك وان شاء الله نقول لك بون شونس وتعاود تولي عندنا ان شاء الله. نتمنى لكم النجاح، الحصه تاعكم هذه نتمنى لها النجاح ان شاء الله واستمراريه ان شاء الله. يعطيك الصحه، ميرسي بوكو. تفضل كل ساعة بارك سبع يحمم وزيان بخلونا ناخذ بلاصة خير. نعم تفضل في مكان نسيم نزوم طارق عرامة. نسيم الوغ خونا نسيم، احكي لنا على تيزيفو تاع اليوم نسيم. صباح خويا سخون الكرسي تاعو. احكي لنا على تيزيفو تاع اليوم. شامبيون انا كي شغل كلاني قلبي شويه المره اللي فاتت لانه شفت ليميسيون كوم ان سوبورتر، كنت جهه واحده اخرى وعشت معكم توت ليميسيون وعجبني كثير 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 لو باساج تاع كريم زياني وحتى اللي كانوا معاه كامل حتى المشاهدين، لان لي كومونتير سيتي اونانيم، كامل الناس تحب كريم زياني وكامل عجبهم بيان سور. وتفكرت انا عندنا ذكريات كعرف انا وياك مع كريم زياني في ادغال افريقيا اللي نحبوا نقولوها ونكرروها. وكريم زياني كونت اون روتراس سا كارير كاش جا وكاش تعامل مع كل العائله تاعو مع باباه ايتو، il mérite au moins un petit hommage de notre part. دونك حبيت ندير عليه حاجه pour tout le bien le bonheur qu'il a apporté للقلوب الجزائريين خلال كل مشوار تاعو مع المنتخب الوطني. alors taisez-vous spécial كريم زياني، شوفوها الان. اه يا كريم يا زياني، الله يزين يساعدك كما زينت لنا ياماتنا وفرحتنا وحمرت لنا وجوهنا وسعت لنا الخاطر في يامات الضيق، وضيقوها عليك يوسعها ربي علينا. كرمك الله يا كريم ومازال يكبر شانك ويعلي قدرك ويعطيك الهنا والسترة كيما راك ساطر عيوب الناس اللي ينكروا الخير والملح ونساو العشرة. واش يجيك من الجيعان إذا شبع؟ واش يصيح لك مع الطماع اللي ما يقنع؟ كنت قادر تهدر في الظهر كما هدروا في ظهرك وغيابك، كنت قادر تطعن وتمنشر وتفجر وتجبد كل ما دفنوه في القبر وتكشف الكذاب اللي حفر لك ونكر خيرك وطعنك بسيف مغطس في السم والغدر. لكن قررت تبقى فير بلي وخليت البير مغطي
ونورت لنا الحصة وعطيت الغيورين درس في الصبر والرجلة. عم بالهم يقتلوك وينسيونا فيك يدفنوك، ما يعرفوش أنه الرجال والأبطال كيفك ما يموتوش، ومهما خبوا وكذبوا على قيمتك احنا ما نمنوش. ربي يحفظك من الأشرار وهاد الوحوش، نحبوك ونعزوك كما حبيتنا وعزيتنا من صغرك، وخيرت على مزاير من قلبك، وربحت كي سمعت البابا كرابح المربوح اللي علمك تحب الألجيري بلا ما تكالكولي، وكبرت في عيوننا وقلوبنا كي رديت لنا البسمة اللي غادرت وجوهنا في عوام الهبال والمحنة. بربي وإيمانك عاودنا ديمارينا، وانت الأول اللي هدرت على المونديال والناس ضحكت عليك وحسبتك مرض مونطال في وقت وين الرعب كان مازال يزعز على الجبال، وبديتوا تربحوا وانت تسجل وتهدي الأهداف والتاريخ يسجل وأعلامنا ترفعت وزينت الأكتاف، وتسقم اللعب وزيان السعد ومشعلت النيران في قلوب الشعب، ونسينا يامات المعاناة واستبنينا بالجهد والتعب. شكون ينسى البينالتي والشجاعة ضد الرواندا؟ وشكون ينسى واش صرا في القاهرة والدم اللي سال وهي يجينا في أم درمان حتى محين الأهرام والفراعنة؟ شوفوا وتمتعوا معنا. هذا كريم زياني قائد أبطال محاربي الصحراء، والله يعطيك الخير والرضا. صور رائعة جدا، صور رائعة جدا. نعم، تحية أخرى لكريم زياني لأنه يستاهل، وكامل لا جينيراسيون هذيك تاع أم درمان. شاب حميد، واش عجبتك تيزيفو تاع اليوم؟ محمد حسني مالف يحب تيزيفو. الحميد تشوك والله، ميرسي بوكو. كريم زياني نحيوه اللي كان معاكم السيمانة اللي فاتت، ونقول له إن شاء الله يكونوا ناس يحبوا البلاد والألجيري كما كان يحبها كريم زياني. نعم. وانت يا برنابيو كاين لاعب درت عليه عفيد غوشيخ، واش دار لك؟ احكي لي واش دار لك، لان عندنا المقتطفات ماني فاهمها. نعم، كريستيانو. ايه، واه، كريستيانو رونالدو. كريستيانو هذا عرضني قال لي روح تفرج ريال مدريد كونت بي اس جي. انا رحت خويا، قال لي الطياره عليك والبي واش ولات تبات عندي وتاكل عندي، يعرفني بغي فريت اومليت. الو، رحت من بعد خويا تليفون طافي، الناس لازم تقول مغضره مزن التغطيه هذيك. ميسنجر ما كانش يجاوبني في ميسنجر. كلاشيته نورمال. الو، نروحوا نشوفوا كيفاش شاب حميد كلاشا كريستيانو رونالدو. شوفوا معنا. انا البروبليم تاعي يا جماعه، مادام كنت بارطاجو هذا الفيديو باش نوصل لكريستيانو، مادام كنت بارطاجو باش نوصل لكريستيانو. انا البروبليم تاعي عرضني كريستيانو هنا في مدريد، قال لي روح عندي ما قال لي تاعي طيب لك، ندير لك مقروض، ندير لك كوكس، ندير لك فريز اومليت. انا كنت في قلبي فريز اومليت، قال لي ما كاش مشكل، عرفني. عيط له طافي، عيط له ميسنجر كان يكونيكي، ما رفدش عليا. بصح كريستيانو لك تشوف ايام باش قد ما تعجل. كريستيانو ما نطلقكش اليوم قسما بالله، الا هبلتك بلي كلاش جيب لي مادريد. تسمح لي ما غادي تشوف لي كلاش، غنبريز هيك لي كلاش. شاب حميد تقدم، شاب حميد كريستيانو راني هنا تخطيك للتيران. وانت غادي نضربك وين تصهرك؟ ها عملني تلبك تعرضني وتخليني. راني هنا في التيران، شوف راني هنا في التيران. لا نعرفو نلعبو وكاع نعرفو نديرو هاك، ما تخلعنيش، دير لك هاك ونضربها لك بالطالون. عرضني وخليتني، غادي نشوف. خلاص شاب حميد حكمتك كريستيانو. لا شو نورجيته ابري ني ماركا دو بوت صاي، ما فريت اومليت نخلصها عليها انايا. صيب صيب بس فرحنا. نعاود لي برك عبد الملك شراد، عندك وليدك الله يبارك يلعب فوتبول. اي يلعب. الو، واش رايك فيه؟ يعرف ولا ما يعرفش؟ انت قلت له ما كنتش حاب يلعب فوتبول. انا بكري كي كنت صغير قلت له خير حاجه اخرى، بعد بدل ما كيشوف بابا يلعب كلش، ودوكا ما تنحيلوش يلعب فوتبول، يلعب بلاي ستيشن، يلعب كلش غير فوت كيما انا كي كنت صغير.
على كل حال il a fait son choix on est obligé d'assumer voilà il joue numéro 10 dans un petit club dans le sud de la France alhamdoulah mais bon il est tout petit de taille tout petit hein donc numéro 10 tout petit bon après ça peut pas Malek انت من les parents اللي يحكموا في الكرياج يعيطوا على ولادهم ولا تخليه يلعب نورمال non انا نخليه يلعب نخليه faut que ça reste un jeu pour les enfants après mettre la pression aux enfants ça sert à rien moi je préfère qu'ils prennent du plaisir dans ce qu'ils fassent Et c'est le plus important. Après, s'il y a quelque chose à faire, qu'il ait une carrière ou quoi, je l'accompagnerai, bien sûr, je donnerai les conseils à faire. Mais rester derrière, crier, tout ça, non, c'est pas... Après oui, après, je reste quand même un passionné, je suis derrière, je crie sur l'arbitre, je crie sur tout le monde, mais... Après, voilà, rien de plus. Quand on a fait un peu de Mouloudi, on a dit qu'il y a un peu de Mouloudi à la Habta, et le penalty, il est raté tout. Ah, ça, c'est un mauvais souvenir. Mais bon, après, ça fait partie du foot. Hein. Il y a la pression, il y a tout ça. Déjà, le Moulidiat est dans une période difficile comme la JSK en ce moment. Donc, c'était le club doyen et l'objectif en me recrutant, c'était de se maintenir. Donc, c'était chose faite à la fin de l'année. Mais c'est vrai que... T'as raté le pénalty. C'est des choses qui arrivent. Mais après, le truc, c'est une période qui est vraiment difficile. Quand on est en Algérie ici, on vit ici... Moi, je me rappelle, je vivais à l'hôtel, donc je ne dormais pas beaucoup. Il y a beaucoup de pression populaire, comme on en parlait tout à l'heure avec le président. On voulait vraiment maintenir ce club doyen qui est là depuis pas mal d'années, c'est vrai. Mais après, c'est grâce à nous qu'ils ont pu rebondir sur des choses beaucoup plus stables. Juste, en deux mots, ton meilleur et plus mauvais souvenir dans le football, ta carrière. Oui. Le meilleur, je pense que c'est l'équipe nationale, un tout, tous les matchs que j'ai pu effectuer. Et le pire, ben, c'est dernièrement, c'est ma blessure. J'ai fait les ligaments croisés à 31 ans quand j'étais au Portugal, à Belenenses. Ça, je le souhaite à personne, surtout à un âge très avancé. Donc après, pour revenir, c'était beaucoup plus dur et comme j'avais plus trop envie. Donc voilà. Mais les blessures, ça fait partie du jeu. Mais à une période aussi tardive dans une carrière, c'est dur à assimiler. وممكن ايضا باش ما ننساش بعدك كاين لاعب اللي تحبه بزاف في الفريق الحالي كاين ان اتاكون اللي هو اسلام سليماني لو سي كو ممكن كلمه لانه في نيوكاسل سينا في نيوكاسل واش تقدر تقول لنا على اسلام سليماني بون ان توكا صحتو pour la carrière qu'il a effectuée parce qu'il est parti de très loin il est originaire d'ici du Serbie je crois Donc ensuite, il a franchi les étapes petit à petit. Il y a beaucoup de gens qui le critiquent. J'en parlais ne serait-ce qu'hier dans la rue d'Alger avec des jeunes qui ne l'aiment pas parce qu'il n'a pas une notion technique et tout ça. Mais par rapport à l'abnégation qu'il donne, par rapport aux efforts qu'il fait, par rapport au but qu'il a marqué et qu'il va encore marquer, Inch'Allah, pour lui, je pense que c'est un exemple à suivre. Après, il a fait une grande carrière, il a fait des grands clubs et il a joué au Sporting à Lisbonne. Moi, je sais c'est quoi. Il a marqué beaucoup de buts. À Leicester, c'est plutôt mal passé, mais voilà, donc c'est une carrière en nette progression et d'où il est parti, franchement, sans aucun centre de formation, c'est tout à son honneur. C'est vrai que c'est l'un des meilleurs, les Jamorak. Maintenant, il y a de très très bons jeunes qui attendent là, que Slimani arrête pour prendre sa place. Je pense à pas mal de joueurs comme Yacine Benzia qui peut jouer avant-centre, qui joue à Lille. C'est des joueurs qui sont vraiment complets, qu'on a une telle. Devant offensivement en équipe nationale. On a tellement le choix que je pense que voilà, l'entraîneur Rabah Madjer le sait. On a tellement. C'est, je pense que c'est la meilleure équipe qu'on ait jamais eue offensivement en Algérie avec des joueurs qui jouent à très haut niveau, qui jouent la Champions League, qui jouent dans des grands clubs européens. Et ça, c'est tout à l'honneur de l'Algérie. Ensuite, je pense que Madjer le sait et c'est ce qu'il a entre les mains. Et Inch'Allah, c'est juste une période de construction pour qu'il nous fasse. Vive de belles choses, Inch'Allah. قلت بلي سليماني اسلام سليماني ما عندوش دي نوسيون دو تكنيسيان il a pas de base technique كبيره mais il faut savoir que c'est le joueur en Algérie depuis que l'Algérie existe qui s'est le mieux vendu 35 millions d'euros c'est pas rien donc c'est quelque chose qui est très très important نعاود نقولوا على السؤال اللي حبيت نطرحه لك وكي تقارن زعما لا بريسيون بين نيس لو جي سي نيس يمكن عندهم لا فيرفور كبيره ومولوديه الجزائر وين كاين لا بلو غراند بريسيون On peut pas comparer ça rien à voir ça rien à voir à Nice déjà moi je suis formé au club donc j'étais un petit peu l'enfant du club j'étais un peu chouchouté j'étais jeune tout ça
qu'on monte, qu'on descende, c'est pas trop grave. La pression ici populaire en Algérie, que ce soit avec l'équipe nationale et encore plus avec le Mounoudia, c'est, je ne sais pas si les gens se rendent compte en tant que joueurs quand, par rapport aux supporters, la pression qu'ont les joueurs du Mounoudia pour avoir les résultats, surtout en tant que crise. Amar a joué à l'Ousma et c'est aussi un peu la pression qu'il y a dans les clubs algériens. C'est quelque chose qu'un joueur qui n'est pas prêt psychologiquement, même s'il est très bon, il peut être très mauvais. Il ne peut pas supporter la pression. C'est quelque chose de... On a vu des exemples. J'ai vu un petit peu comme Fellahi, par exemple, qui a joué à l'Ousma, qui a joué à l'Ousma, qui a joué à l'Ousma. C'est quelque chose d'impressionnant. Moi, personnellement, à cette période-là, je suis resté pendant 2 mois. J'allais en entraînement, je rentrais chez moi, je ne bougeais pas, je ne sortais pas. Pas peur des représailles, mais pour éviter toute insulte, pour éviter tout affrontement avec les supporters. Et, après, je les comprends. C'est un club qui est là depuis des années. Nous, on est là. Moi, j'étais là que pour les aider. J'étais pas là. Au contraire, j'essayais de faire du mieux que je peux. Malheureusement, j'ai raté les pénaltys, mais j'ai marqué des buts aussi, oui, je vous rassure. C'est une fierté. Comme je vous dis, j'ai fait pas mal de stades. Et ça, 5 juillet, tu peux aller où tu veux, l'ambiance. Après, Cheb Hamid, il se moque un peu des infrastructures au collège, on peut le comprendre, mais l'ambiance. Hadja Kbira, qui chauffe l'équipe nationale, voilà le derby de l'Ousma MCA. Hadja Kbira, c'est des choses vraiment à vivre et juste d'en parler, ça donne des frissons. Et les gens, ils ne se rendent pas compte qu'il y a 90 000 personnes dans un stade. Moi, ça, voilà, c'est quelque chose d'exceptionnel. سمعت الشاب حميد سمعت بلي هاك عيان على بالي بلي هذيك سهرت بزاف في مدريد و مشيت بزاف مازال ريكوبيريتش مشيت بزاف ما قاوليش درام طاكسي من بعد وكريستيانو طفى التليفون مشيت بزاف اش بغيتي تقولي لي هذا ما كان حابك نقول لكريم فيليب جزائري يروح ليكيب تاعو لانه وقت الكويز كويز جينجل قبل ما نكملوا مع شاب وحيد والاغنيه ديالو اللي راح اختارها لنا في اخر الحصه اليوم لا غير كونتينيو انتر شاب حميد وفيليب جينجل غادي نحطمك خساني يزعف منك لو كان ما تربحش اليوم يا شاب حميد يفوا يدخل اوتر سيو سيو شكون خساني وين خليته كان عنده واحد بروديكتور يقول له اعطيني دراهمي راه يسال دراهم امين سعادة المخرج تاعنا يبعث لنا الصورة الأولى لاجيري بورندي لا لجيري ناميبيا برافو الجيري ناميبيا كون شحال شحال السكور عطوني النتيجه هذه شنو جوي اه 5 جويليا 2-0 هنا هدف مقابل صفر هدف جمال بالماضي كان على كوفران مخالفه مباشره دونك 1 مقابل صفر برافو عمار عمار انا كنت كونفوكي تشجيعات شويه للفريقين انا كنت بليسي وما كونفوكيت نعم كان هذا في 2002 ممكن نعم في 2002 وي شاب حامد هذه البارتي هي مع البوراندي اللي تبليسا حرشاش لا لا هذه مع ناميبيا لا هي اللي تبليسا فيها شوف الصوره الثانيه الصوره الثانيه سموها بوفيتا خويا حنا نهضروا على الجوار فيليب الجزائري
قلت ضربت شجركم ولا من جهه ولا شكون اللي قال لك معليش انا مليحه الصوره رقم 3 معليش بس ماشي يا اخي بس ماشي ما بري بس ما بري بس ما سبق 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 نعم اثنين مقابل اثنين مقابلة في القمة اعطوني الصورة رقم 5 خليني نشوف عليك يا ربي يا ربي هذا بروح هكا له بلاصة ما يجيب سيربي اكزاكتلي تاع سيربي تاع سيربي تاع سيربي تاع سيربي صاحبي ما قعدش يخمم تاع سيربي ما بقاش قلع صويرة اي صاحبي ماشي عام عيط تليفون عيط مساعدة جمهور عماد ولا يخبط يا استاذ شوف قلع صويرة قلع صويرة قلع سيربي سيبورتي سيربي تصور في سيربي ما قدرتش لا عرفتو نسيتو نسيتو معمرة ايا لا فلسي بالعمى لا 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 سميدة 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 مالك راح لي راح لي سميدة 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 قلت لك سميدة انت عشيها تكون واحدة انا جبتها غير غدرنا معاها لا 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 أنا وياك راني أنا ربحك. سؤال رقم واحد من فضلكم اسمعوا قولوا لي وش المقابلة هذه. راح تقول آه غازي فرنسا. أريح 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 أريح. جيسكا جيسكا. غازي. كنت بتصور أي تسلل مانيش عارف إذا كان. جيسكا ستيف لفينا جوار ما سبعة. مش جيسكا ده. راح تقول اه جسامي لا مش جسامي هاي طار غادي يدور افتح اي طار باش السوق عنبه عنبه غادي سريت لا لا جيسكا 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 نعم سونور رقم 2 ما عرفناش امي سعاده ولا كان جيسكا اي طار ماركه سميدو سيدي سميدو فريد غادي وجهه لوجه امام الحارس هلال حاجه ثانيه ياسما ياسما جيسكا ياسما لاكوب دالجيري لاكوب دالجيري مركا حاج عدلا ثاني صح مش لا غير معك لا غير معك شو ماتس شو ماتس شو ماتس شو ماتس شو واش من سنه واش من سنه سكور شحال واش من عام وين ماشي هكذا لا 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 داجيري وما كانش عندنا وي ونو 99 99 99 2-0 ثلاثة مقابل اثنين. أنا أسأل. أنا أسأل. هاد لي بوك حبست على جلها قرايتي تما ما غاديش تفوت هذي. ما هي دور حبست على جلها قرايتي. أيوا. تما كان عطيتها المقصد. صورة رقم 7 من فضلكم. هذا أنا ملي كنت صغير. هيا شوفوا مليح شوفوا مليح. سعدان. برافو. سعدان. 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 قول لك انا عرفته باسكو خلاني نشوف ثلاثة مقابل ثلاثة حالو الصورة رقم 8 ندخلوا للانترناسيونال الصورة رقم 8 شكون هذا؟ بلغيستان ساكجي دروة تاع اصحاب البارسا برسا خاطر البارسا ساكجي لاغيغ دغوا نو بلغيستان لاغيغ غوش بلغيستان خميسي لا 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 برشلونة. برشلونة. ها؟ ألبير.
ما واحد ما جا هذا اسباني ولا بلاو عطيني الصوره رقم 9 من فضلك ما عليك نوع مامون سي لاس هادي هادي مره جازيبو بالعقل المهاجم جواد الزايري لعب في سوشو عفوا لما بياكوس هو اللي سجل شكون شكون بدا سجل الهدف الثاني في هدف ثالث في مرمى الجزائر ضد المغرب المقابله اللي كان لعبها وسجل فيها عبد الملك شراد الصوره رقم 10 شكون هذا فوري فوري لا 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 نو شوفي هذاك هذايا دي ماركا مش بتقع لي كيف تدافع بوي بوي دي ماركا كوت لارجنتين كوت لارجنتين باسكو قال لي ماتش تاع كوب دي مود اكزاكتو يقول على الزهر عنده وليدو راه يلعب في المنصب برافو نعم اومبيك ما كان خمسه مقابل ثلاثه راح نسمعوا الصونوغ الاخير الصونوغ هذايا il vaut 3 points donc لي ماركي يربح الو قولوا لي بصح ما تعيطوش وخلونا نسمعوا وخلوا المشاهد ايضا يسمع الصندوق الاخير خمسه مقابل ثلاثه نقط هدايا سافو 3 بوان اسمعوا معنا بالعقل وما نعيطوش انور بوجقجي 24 سنه ليكيب ناسيونال بوجقجي تمسان فينال كوب الجيري 2000 فينال 2000 يعطوني شكون لي دو لبسيو قول ديال قول لبسيو فينال 2000 لبسيو دي تور بني تور دو شحال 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 3 بوا انا كنا 3 6 بوا 5 ولا 5 لا لا ولا 5 جاب بني تور وات بني تور جاب دوك فاهمين حاجه حنا نجيبو زوج صح كان جبتوها لا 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 صح شقات انا 5 4 انا حنا ربحنا 5 4 ما كان انا جاي راني عيان ما اشكالي دوا عليا شقات خلاص فريق تحت شاب حميد شاب حميد شاب حميد وقعت في والله دوزيام سون كونسيكوتيف لا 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 راني نهلبحك باقي مازال باقي واحد اخرى لا كنت كنت انا سؤال الوغ فوز خاصني انا كونسيكوتيف لهاد لهاد الفريق لا والله ما ربحني انا اليوم والله ما ربحني لا لا ولا غير ربحك والله ما ربحني على غير حبسي حبسي جامي كان كيستيون في اضروب خليني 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 صح بوفيتا اسمعني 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 هيا خلينا من الكونكور غير انا وياك انا شعل جبت وانت شعل جبت دروك شعال جبت انا بعد انا خلاص راح نكملوا مع الشاب واحد هو جاب كلش نكملوا مع الشاب واحد وصي معليش الشاب تاعنا هذا وقبل ما نكملوا مع الشاب واحد خبري شكون مركا حاج عندنا احنا بالك يزعفوا عليها في لاغيجي باسكو في الكوي سي بيان مي يديروها ماتش كبير احلام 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 الو احنا كنا نروحوا الجمهور هنا جينا مالك شراد عمور يعطيك صحه ميرسي بوكو يعطيك صحه شاب حميد شكرا جزيلا سان بليزير ميرسي بوكو ميرسي بوكو ميرسي يا شراب جديد كجديد عندي جديد عندي غير واحده غير قديمه باين نعاودها انا وياك انا وياك نضحكوا اليوم انا وياك انا سي بون سي بون سي بون غير درتكم هكا هشتو سي بون خاطر شوف والله والله جاتني لوكازيون باش نهضر هذه كنت تهضري لمصطفى قبيله وانا كنت نتبع مصطفى راه يقولها لك شاب حميد ويقولها لك شعان الشعب الجزائري والله العلي العظيم غير راني من قلبي مصطفى بالك كاين زوج ولا واحده مير كوميديا في الدراما في الجزائر وختاروا معنا اليوم والله العظيم انا انسان هذا مدرسه من تشوفه يلعب دراما والله غير مدرسه والله العظيم شاب واحد بون كوراج وربي يوفقك ونتمتعوا ربي يخلي لك ولادك شراد توجور فوق راسنا الله يفيك جامي طيح نتايا وفيليب راك والو عمر عمر ربي يخليك شاب حميد قلت لي كاين بيبي بيبي شكرا يجي عندنا ماما فكريني بالاسم فكرت طيبي طيبي انا حسبت طيبه زوار تاع مولديها طيبي هذا بيبي صغير عنده عامين يبغي لي ميسيون ان شاء الله نقولوا للوالدين يجيبوه مرحبا به هنا مع شاب حميد يغني له الزقه بقلو هذه هي السلام عليكم مصطفى ريبي جيسبر كو عجبك الحال تخبي يعطيك الصحه ميرسي بوكو ولا عندك دي دات في التياتر قولهم لنا ولا عندك دي دات في التياتر جي با لي دات مي لا فان دو مو ان شاء الله نكونوا في التياتر تاع ارجي سونتر ان شاء الله افيك لو سبيكتاكل من بعد
تكست عمر مصطفى كساسي ميزون سين ربيع قشي و انسويت سبيكتاكل تاع ترشاقه تاع تينا تاعت ناسيونال الجزائريا تكست ميزون سين احمد رزاق فوالا دونك لمحبي المسرح رونديفو مع مصطفى العريبي عبد الملك شراد سي تي ان بليزير يعطيك الصحه وان شاء الله عجبك الحال سي تي ان بالك نسينا كاش حاجه ما قلناهاش ولا تفكرها ما با بروبليم لا غراس ا فو سا ما في بليزير دو فينير ان الجيري دو فوار دي جان فورميدابل اي جيسبر لونغ في ا ليميسيون يعطيك الصحه ميرسي بوكو يعطيك الصحه شاب وحيد ميرسي بوكو اللي كنت معنا اليوم ان شاء الله سا سا تا شونجي ثاني ان شاء الله ان شاء الله دوك نديروا لومبيونس فوالا عندك اغنيه واش راح تغني لنا دوك سمعوها سيغفريد خلاص نخلوك مع الاغنيه برك نشكر مشاهدينا الكرام يعطيكم الصحة اللي سهرتوا معنا اليوم كما في كل يوم الجمعة نعطيكم موعد الجمعة المقبل إن شاء الله في نفس الوقت وفي نفس القناة اقعدوا فيها للجزائرية وان تهلاو في روحكم وبقوا على خير ويموت عليك أنا يعشق فيك أنا غير أنا شكون يعطيك الحنانة عمري من غيري أنا نبغيك توجور فرحانة غير أنا Yeah.